سلام أبونا كما يوعدكم دكتور صقاب من مرتقى مريم. لو ديكون كما يوعدكم كلكم عندكم سلام زاوية مسكن كنجمر نخلينا راح سمع أبو الدوم فاس قدوس هذا عمله وقدس سلاسين ذا من وقت ما صد كذا كسيطان بك مزات مية قدس بيت كريستيان تيت سمي مريم شيء العالم ولا علم ما علمناك كجن سبحك كان بارك كجن تامنك شيء لك جنا سوك كان جنك جن كان لسمك قدس سجل لك أزلك سجل كل برك ولا كيت كان كل لسان أنت بتعملك مالك توجه غاز ونقص أملاك أنت لكل زس قالوا كل زنوس إذا واكنا نبى كما مهارنا كل سؤال كان زي بلا أنت مسسب تصلي كما زبالو قدوس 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 الجابير أملاخنا دنا بركاز اللي خان كل حليف كلمة زل علم تنبر كم مسراك سامارا كف سميك سعد أبو سم كان زل علم تمسكنا يكون سلام لخنت كان سلفت عرينت كان سلا قويتنت كان كل شيء جابير أملاخنا نخبرك كان مسكنك كان قلقلك كان جزاك في الجميل نادمان سجدلك ساعات معالت زبارك كان نسخاهم ساعات زمش زيادة ما بارخلنا منفس كامر حنا بحيل قاد قفلنا قبرنا حديقات عرقنا كم حرت كمبر لنا يتقيدنا ود الشم مودات وانت تصبق ايما مودات كلنا تصبق لنا بعالم سلام اما نقولك سبات دما فقرن قسلنا صومنا بارخلنا قدسلنا سخات رئيس سخات تقبل صومن صلوتن سبعين قبرلنا برهان الدت كابرهان سلام مبصحنا قبائنا بارخلنا سلام جميل كام سلام فتسمنا بسمايات نبرابنا سمك يقدس من قصات مصا بعد كام تاب سمايكم دمام تريكون عيلة ما قبلنا على ما هبنا احنا نزبدلنا بدلنكم زحدقنا لهم بدلنا نمسانا ندقلنا وفادحنا نمبر فتناي تتونا نقسن حايلين كبر نزل علمنا تكايما امين اوزت يا مريم هناك قدس جبريل ملا سلام تا سلام لك لكم حلنا خدن قلي خبس قاهم دن قلي خي دي جابير صباحت قويتا سراوي سلام لك لكم نشغي كابعان السبرقتيخي فركرسكم برخي أمل تسقى يا بهير مساخي أوفيس دسفلكي حتياتنا خسري لنا نفت ودخي يسوس كريستوس من تانا محرات لمن لنا آمين إذا سعزيها من بارسقا قويتانا يسوس كريستوس عم قبرن مفصمتا ساعات معلتن إياه كمون دك عسام سالما سلزخوني كموداتا قزي عدم السبت غصر هاي مسقانا سعولوت سناي نقرنز قبر لنا غريب حالي جيا بهير أبون قويتنا أملاقنا مدحنا يسكر زدنا مسكنون لنا شاورنا رديئناني عليونا نغربنا تقبلنا تما أقبلنا نطنعنا سعد جاونا بصحنا أيوب حجم بدار دس على زيان كل زمني وثنان فسم سلام كحلونا كل نزح جاوير أملاقنا لمن لنا وقويتنا جابير كل التحز أبون قويتنا أملاقنا مدحنا يسكر سوس لعلي كل قبرين من تقول قبرين أو يشتغل قبرين مسكنك كلنا سلسور كنا نزر داخلنا نزحلقنا نبخاون سلسل قرب كنا نتقبل كنا سلسل عب كنا نزت مع كنا سعد يوم سلسل صحنا نمسكنك وقويتا يقرب لنا وما فكر سب سلسل منك لنا كم حرد كون لنا إذا قدس على زيان كل زمان وقتنا نعقب فراب في السم سلام كم بالسماء بنا كل غنات كل مكان حبهم قرن زغنا كل قرن سيطانا نخرج في عصبات من لعل سلام وقويتا كبير كاب كل حزب قاونا رح كاب درياب زلزلنا يبطونا رح نتعون زحيشن عزلنا تمنى كرويتن كل حالي سلام كرق السلطان زاو كنا نسخاهم كاب كل خفاء حننا على هالنمبر فتنا يتأتونا هذا ود خاقتنا ملقنا من الحنا نيسكور سس من تفقر سبيل بزقور محرتين قرتان شغا معر محوم زغنا منفس كل سن سقانا صناعة بوزل لك لومن كل سعن نزل علم آمين عين السحا مزمور خمسان حدن وأملاخ كم سالخا محرني كم تعبير رايخ أبساي دمسس كم أبساي صبيك حسبني كم حتياتي وين أتريني أنا أبساي فلت علىكم حتياتي كل جزيب كلمة أيوب بزربا خاص عدو فرد خان صوان كاتر كبسانا نعخاطر بدلكو أبقى ميخا أكي قولكو إنه بقى أبسات ولدكو نيكا بحتيات تنستني إنه أنا حق أوشتي غاتر اليو أحببو أنت حرني أنت غصرس بسمع الزات ريني كبردك صعود حسابني تنزقت قد كاين عصم تحقوسات بهتان حقوسنا اسمعني كذكا حتياتي كولو نبزل أبساي وندمسسو وأملاخ صوري لب فتر اللي صنع منفس كاوشتي حدث كاب قد كاي دربيني قدس منفس كاون يتقدفني حقوس مدحان كاملس اللي فقادنيا منفسون دقفني مقد خان مفرس غمرهم إيه حتى أنا بخاكم اللسويهم وأملاخ مدحاني كابرا دم أنا قفني لساني نسلك أهل الكتب للو إياه
ويتا أفاي مسجانا خنقرس خنا فريك فات مسوات بهاب بلكانيو فزي كونس مقرب كل كان ري مسوات مراراي توغوني خمو مسوات أملخ سور منفسيو وأملخ نسورون كنت اللي بايتو نقوني خا نسيام تسقها سناي قبر الله مكاتي أطير شالون دا شب مسوات صركي زحر مسواتي وملو مسوات بهاك بلكايو شو عم مسوي خا أراحو خقرب الكايوم هاليلويا آمين هللويا صلوت زيد قاس نكرسون نقصين مسجانا أقربلو حاتياتي حد قال لك ألمنو آمين أبونا بملاك السلام مزمور داويد مبل 230 أبونا بمرقيتا مزمور داويد مبل 230 حدن عونا ممر تغلو مزمور داويد مبل 230 كلتن الشي آتو يعقوب مزمور داويد مبل 233 أنا مزمور داويد مبل 234 كتصليه ممهر تمنيت مزمور داويد مبل 237 ماما بري مزمور داويد مبل 238 حفتنا فرويني مزمور داويد مبل 241 ممهر سارة مزمور داويد مبل 242 ምናልባሽ ድሰገርኩኹም ከይትህሉ ድምፂ ግበሩለይ እሺ አሁና መምህር ተኽሉ መዝሙር ዳዊት መበል 146 አቶ ያዕቆብ መዝሙር ዳዊት መበል 147 መምህር ትምኒት መዝሙር ዳዊት መበል 148 عاويل كتسلي لنا ممر تمنيت شيء ومن سيهون زابير مسكن مزمور مبل 148 هاليلويا እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንዎ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕግኻ ሃቦም እግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን ማዕሙቕን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሰሓይታን ግመን ቃሉእ ተስልጥ ህወብላን ኣቱም ኣኽራንን ኩራቢትን ኩልኹም ፈረይቲ እዋምን ፅሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩልኹም እንስሳን ለመን ትብሉን ነፈርቲ ዕዋፍን ነገስታት ምድርን ኩልኹም ኣሕዛብን መሳፍንትን ኩልኹም ፈረቲ ምድርን ኣጉባዝን ገራዙን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚኣብሔር የመስግንዎ ንህዝቡ እውን ቀርኒ ልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዘቕረቦ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ ሃሌሉያ ስለዝተሃበኒ ዕድል መስግን ኣገልግሎት ካብ ባርኽያ ቆኒ ሓቢ አሜን ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁፅሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ብኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ እዚ ሰብኣይ ዝፃድቕ ንኣምላኽ ዝፈርህ ንፅናዕ እስራኤል ንፅበ ነበረ መንፈስ ቅዱስ ድማ ነበሮ ነቲ መሲሕ እግዚኣብሔር ከይረኣየ ሞት ከም ዘይርኢ ድማ ብመንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ ብመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መፀ ወለዱ ነቲ ኢየሱስ ህፃን ከም ስርዓት ክገብሩሉ ምስ ኣተዉ ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኹን ከም ዝናበለ ባረኾ ወጎይታይ ነቲ ንኣሕዛብ ምግላፅ ብርሃን ንህዝብካ እስራኤል እውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ዘዳለኻዮ ምድሓን ከዓ ዓይንተይ ካብ ረኣያስ ሕጂ ከምቲ ዘረበኻ ንባርያኻ ብሰላም ተፋንዎ ኢኻ በለ
ምስጋና ንእግዚአብሔር አምላክ ይኹን አሜን። ኦ ክርስቶስ አምላክና ብሴራ አባኻን መንፈስ ቅዱስን ለምን ኩሉ ሰዓት ንሰግደልካ አሎና አሜን። አሜን። ኣብቲ ናፍሮ ወይኒ ካብ ክፍልታት ጸሎት እንሆ ቅድሚ እቲ ኹንዕ ፈራዲ ክኸውን ተዳልየ ኣለኹ። Alright, thank you. እንሆ ኣብ ቅድሚ እቲ ቁኑዕ ፈራዲ ክቐውም ተዳልየ ኣለኹ። እቲ ኣብ ምግጋይ ዝሓለፈ ዕድመይ ንኹነኔን ንፍርድን ብቑዕ ስለ ዝኾነ ብብዝሒ ሓጢኣተይ እርዕድን እጥንቀቕን ኣለኹ። ግን ከነፍሰይ ገና ኣብ መሬት ነብሪ ካብ ሃለኽስ ተነስሒ። ምክንያቱ መሬት ኣብ መቓብር ኣይወስዶን እዩ፣ ኣብ ሞት ከዓ ዝዝክሮ የልቦን። ኣብ ገሃነም እውን ዘመስግኖ የልቦን እሞ ካብ ደቃስ ትህኪትኪ ተንስኢኺ ናብ መድሕንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረንን ኣድሕነኒ እናበልኪ ተማሕፀኒ። ስብሓት ለኣብ ወልድ መንፈስ ቅዱስ። ኣኺለኒ እወ ካልእ ህይወት ስምዐልና ኣሜን። ማብረይ መዋዕል ሰብ ዘይውዳእ ደቀን ወድ መዋዕል ሰብ ዘይውዳእ እዚ ዓለም እዚ ከዓ ንዘለዓለም ክነብር እንተዝኸውን ነፍሰየ ንፁህ ዝኾነ ምክንያት መሃለወክ ነይሩ። ግንከ እቲ ፅዩፍ ዝኾነ ተግባራትክን እቲ ሕማቅ እከይን ኣብ ቅድሚ እቲ ሓቀኛ ምስ ዝቕላዕ ኣብ ዓራት ሓጢኣት ተፀጢሕኺ ኣንቲ ሸለልቲ እናኸዳእ ስጋኺ ከለኪ እንታይ ኢኺ እቲ ትህብዮ መልሲ? ኦ ክርስቶስ ኣምላኸይ በቲ ኣዝዩ ዘፍርሕን ፍርድኻ ስንብድ እቲ ዘለኣለማዊ ፍርድኻ እንበርከኽ በታ መለኮታዊ ነፀብራቅ ብርሃንካ እንቅጥቅጥ ኣለኹ። ኣነ ሕሱምን ድንስን ኣብ ዓረተይ ደቂሰ ዘለኹ ኣብ ሂወተይ እውን ዘይቅዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረፅ ኣብነት ብምውሳድ ኣብ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኽ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረ በለለይ እብል ኣለኹ። ይእዜን ወዘልፈኒ ወለዓለም ዓለም ኣሜን ኣሜን። መምህር ሳራ ኦ ንጽሕቲ ድንግል ኦ ንጽሕቲ ድንግል ናብ ባርያኺ ትቕልጥፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ህልናይ ከም ማዕበል ዝገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ርሕቕዮ። ነታ ህምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታ ጠፊእዋ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቕቓሕን ኣበግስ እያ። ምክንያቱ ንስኺ ከዓሊትን ምህረት እትልምን ኣላይት ኣደን ኢኺ። ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋ ኢኺ። ሃሌሉያ ኣሜን። ኣሜን ሃሌሉያ። መምህር ተኽሉ ሓውና ወጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ንሓድር ሓልወና። ወጎይታ በዛ ለይቲ እዚኣ ንዓሞ ብዘይ ሓጢኣት ንሓድር ሓልወና። ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ፣ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ። ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን። ወጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹናልና። ኣንቱ ኩሉ ንዓኻ ይፅበዮ ኣለዋ። ንስኻ ከዓ ኣብ እዋን ምግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና። ወጎይታ ንስኻ ኢኻ ካብ ዝዓለት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን። ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ። ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ኣረዳእኒ። ወጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ። ወጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር። ወጎይታ ንዓይነ ተግባር ኢትካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆቤ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ። ወጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ እፅላእ ኣለኹ። ወጎይታይ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነኒ፣ ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ። ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ፣ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ። ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብ ቅንዓት ልቢ ትምፃእ። ፀጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ። ኦ ቅድሚ ዓለም ዝነበርካን ንዘለኣለም እትነብርን ዘለኻን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ኣሜን። ወልዑል ጎይታ
ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ብፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይተለይቱ እዘንቱ ኣቶ ያዕቆብ ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወልደ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦኡ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ። ኦ ጎይታ መሓረና። ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓን ይኹን ዘለዓለም ዓለም አሜን አሜን። ክብረት ይሃበልና አሜን። ኦ ስሉስ ቅዱስ መሐረና፣ ኦ ስሉስ ቅዱስ መሐረና፣ ኦ ስሉስ ቅዱስ መሐረና። ኦ ጎይታ ኃጢአትና ሕደገልና፣ ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና፣ ኦ ጎይታ አበሳና ይቅርበለልና፣ ኦ ጎይታ ንሕማት ዝኻብ ፀሓዮም እሙንት ቅዱስን ካልካ ፈውሶም። ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትናን ኣዴታትናን ኣሕዋትናን ሓትናን ከዓ ነብሶም ኣዕርፍ። ኦ ካብ ኃጢአት ንዝኾንካ ጎይታ መሐረና፣ ኦ ካብ ኃጢአት ንዝኾንካ ጎይታ ርድአና፣ ድማነና ከዓ ተቐበለልና። ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ አሜን። ኦ ጎይታ መሐረና፣ ኦ ጎይታ መሐረና፣ ኦ ጎይታ ባርከና፣ ኦ ጎይታ ብቕዓት ግበረና። ምስጋና ከምዚ ኢልና ክንጽልብ ሰማያት ትነብር ኣቦና፣ ሰማያት ትነብር ኣቦና፣ ስምካ ይቀደስ፣ መንግስትካ ትምጻእ፣ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት መግብና ሎሚ ሃበና፣ ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕወሳናን ደገልና፣ ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለም ነትካ ኢማ አሜን። ኦ እግዝእትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ። ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኸ እውን ድንግል ኢኺ። ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ። ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ፣ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ። ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ በልኪ፣ ኃጢአትና ሰሪየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና አሜን። ሃብትና ፍረ ወይኒ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም። ረዲቁን ወቅድስቲ ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲት ኣምላኽ ኣዲ ክርስቶስ ሰላም ንብለኪ። ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎት ኣዕርግልና። ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስቲ ድንግል ሰላም ንብለኪ። ንኃጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምነልና። ወቅድስቲ ድንግል ማርያም ወላዲት ኣምላኽ ምዘርኢ ሰብ ምእንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ከጸግወና ለምነልና። ኦ ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ። ዎ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ። ዎ ድንግል ዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እተኣመነት ኣማላዲት ኃጢአት ምእንቲ ትሓድገልና ተዘከርና አሜን አሜን። ማማ ብረይ መእተው ጸሎት ሃይማኖት። መእተዊ ጸሎት ሃይማኖት። ኣዲ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ። ኦ ቅድስቲ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሃኒ ዓለም ስለ ዝወለድክልና መጺኻ ንነፍሳትና መእተዊ ጸሎት ሃይማኖት። ኣዲ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ። ኦ ቅድስቲ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሃኒ ዓለም ስለ ዝወለድክልና መጺኻ ንነፍሳትና ድምፂ ድገም ኣሎ። ዩቲብ ገለ ወሊዕኩም ተሃሊኹም ይቕሬታ ትፈዋ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ። ኦ ቅድስቲ ድንግል ወላዲተ ኣምላኽ መድሃኒ ዓለም ስለ ዝወለድክልና
يكون ودي قرب السايكوين هن يكون ودي قرب نلعب بلالي تستطري تنساي سئلتها تراي مزينا نلو أما نقول دنبكو اوكي ابزي سكرين ابز كمبيوتر ولا ابز سكرين ناي بيتا كريستيان كا طبق دل اسكي تبالاشي خيلو كالوت كمي رايكم الله غريتا تبور الله بقيت أنا حكاني رناتي حجن دنبكو سما نقول سايكوين هن أبناتي يا مالتي اوكي رايك اللي حجي طبق بتصمي متأتن اوكي استخاخلت نجر نمو كالنا بابك بكي زياب علي سنباي هلا مالي بيتو ጸሎታ ሃይማኖት ኦ አደ ሐቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት አምላኽ መድሕን ዓለም ስለ ዝወለድክልናን መጺኻ ንነፍስና ስለ ዘርሓንናን ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልታኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉን ነኽብሮን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርከና ኣሜን አቦና በመርጌታ ሃይማኖት ጸሎት ቃለ ሕይወት يسمع لنا كل بزحازة سماين مدرن زرقن زيرقن بزفترة بحد እግዚአብሔር አብ نأمن بحد قويتا بإيسوس كريستوس علن كي تفترة مسؤول بزخونة ولد أوهد ون نأمن كبرهان استرخب برهان كحقني أملاخ استرخب أملاخ زتولدن بر فطر زي كونه بملكوتو مسعب معرض زخونه كل بو استفترة بزيكو جناب زمدر زلو يخون ويس أب سماي زلو منهم استفترة يلبون من تانا من تسب من تدحنتنا كاب سمايات زورده بمنفس قدوس كاب قدس دنجل مريم سقال بس سب كونه دما بزبن بينتنا وبيلاطوس من تانا تسقله حممه مكرا مسقل تقبله موته تقبره اب قدسات مصحف خمس تصحفه اما بلشار ساي معلتي كاموتان تفلي تنسى بخبرنا بسمايات عرقه ابي ما نابو تقمته كم بحدش نهيوان نموتانن كفرت بخبر خمسيو نمنغستون موداتا يولون ويتان محوين بزخونه كاب ابز سرص منفس قدسون نامن مسابن ولدن نسجدلون نمسجنون بنبيات تزاربيو لعل كلنا هواريات قبعة بزخونت بحنت قدس بيت خريستيان نامن نحرقات حاتيات بحنت تمكات نامن تنسايا متانن نزل عالم زمسيه والتسفى نقبر امين አሜን ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ኃጢአትና ደገልና ክሪያላይሶን ትራላይሶን ክሪያላይሶን ትራላይሶን ትራላይሶን ክሪያላይሶን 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 ትራላይሶን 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 ክሪያላይሶን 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 ትራላይሶን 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 ክሪያላይሶን ክሪያላይሶን ትራላይሶን ክሪያላይሶን ትራላይሶን ትራላይሶን ክሪያላይሶን ክሪያላይሶን ትራላይሶን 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 ክሪያላይሶን ትራላይሶን ትራላይሶን ማማ ብሬ ተዓርያዶ هو تعري ماري እሺ ቅዱስ ቅዱስ እሺ ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን بخبرهان بلغسخان ملأتيين ونخل اتملك እግዚአብሔር አቦ መሐረና وقويتا سراويت أملاك حيلتات مساناخون مخنياتو أب غزي شقرنان چنقنان بزي كهارة أيبلنان وأملاك خبانا حدر نبدلنا يقريتان محرتن قبرلنا اتبدليتنان بزي دليتنان زقبرنايو بفلاتن بزي فلاتن زسرحنايو سورن قهدن زخون حاتيات نا
ምእንቲ እቲ ኣብ ልዕልና ዝስምዕ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረ በለና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ዳ እምበር ከም ተግባርና ኣይኹን። ኦ ጎይታ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ወአኮ በከመ አበሳነ። ኦ ጎይታ ብቑዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ። ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት መግብና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና እንደገልና ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን። ኦ ዝትየ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መላእ ሰላምታ ሰላም ለክ ኣለኹ ብሕልናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀዋኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክ ኣለኹ። ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ። ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ኦ ፍስሕቲ ደስ በልኪ። ሓጢኣትና ሰሪየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን። አሜን። ናይ ንስሓ ጸሎት ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባርኩም ብቓል ብሓሳብኹም ብኩሉ ዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐና ንሕደገልና። ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና። ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀትና ፃግበረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣካ ለኣኸልና። ጸጋን ብርህራየን እቲ መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘሎካ ማዕሪኻ ምስ ዝኾነ ህወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለዓለም ዓለምን ኣሜን። ድሕነብሶ ከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ኦ ጎይታ መሓረና ምሕረትካ እውን ኣብዝሓልና። ኦ ኣብ ነብሶ ከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ኣብ ምድርን ክብረት ስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኻ ርሕሩሕን ነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢኣተኛታት ትምሕር ንሓጢ ብንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞቱ ዘይትደሊ እንትፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ኩሎም ናብ ድሕነት እትዕድም። ኦ ጎይታ ኣብዛ ሰዓት እዚኣን ኣብ ኩሉ ሰዓታትን ልማናና ተቐበል። ህይወትና ቃናዓልና ትእዛዛትካ ክንገብር ምርሓና። መንፈስና ቀድስ ስጋናን ሓሳባትናን ኣንፅህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈወስ ሓጢኣትና ሕደገልና ካብ ኩሉ ክፉዕ ሓዘንን ስቃያት ብርድዓና ህልውናን ክንዕቀብ ብቅዱሳን መላእክትካ ሓልወና። ናብ ውህደት እምነትካ ነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ዓድለና። ንስኻ ንዘለዓለም ብሩኽ ኢኻ ኣሜን። ኦ ጎይታ ብቑዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ። ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለት መግብና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንኣበሳና እንደገልና ከም ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና። መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን። ኦ ዝትየ ማርያም ናይ ቅዱስ ገብርኤል መላእ ሰላምታ ሰላም ለክ ኣለኹ ሕሊናኸ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክ ኣለኹ። ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ። ኦ ምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ። ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ። ሓጢኣትና ክሰሪየልና ናፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን። ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን። እግዚኣብሔር ይቀበሎ ኣብ ሰማይ ይዕረግ። ተረፈ ግዜና ድማ ኣምላኽ ባርኸልና። አሜን። ስለ ዝነበረና ናይ ጸሎት ግዜ ንኣምላኽና ክብርን ምስጋናን ይብፅሓዮ። ካብዚ ብምቕፃል ድማ ንሎሚ ከም ፍቓድ ኣምላኽ ሎሚ ዕለት ዓርቢ ዕለት 12 ታሕሳስ 2025 ብግእዝ ድማ 3 ታሕሳስ 2018 ከምቲ ልሙድ ብቤተ ክርስቲያንና ዝወሃበና መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ንሎሚ ድማ ከም ፍቓድ ኣምላኽ
መልእክቲ ናይ ሃዋርያ ቅዱስ ያዕቆብ ካብ ቁፅሪ 1 ክሳብ ቁፅሪ 5 ኣብ ድሓለፈ 5 ሰናብት ሳምንታት ስለ ዝረኣናየን ንሎሚ ድማ ድግማ ወይ ድማ ሬቪዥን ናቱ ክህልወና እዩ። መልእክቲ ያዕቆብ ካብ ምዕራፍ 1 ክሳብ ምዕራፍ 5 እግዚአብሔር ነቦና ተዛራቢ አንደበት ንዓና ድማ ደስታ ውዕል ዝነ ልቦና ይሃበና እግዚአብሔር መድረክና በቦና የለን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ርኅሩህ ፈጣሪና ክሳብ ሰዓት ዝብድሓነ ሰላም ዓቂቡ ኩሉ አበሳናን በደልናን ዕሽነትናን ብዓይኒ ምሕረት ጠሚቱ በዚ ቅዱስ ጉባኤ ክንሳተፍ ስለ ዝረዳእና ዝደገፈና ናይ ባህር ምስጋና ይብፅሓዮ። እቶም ጊዜኹምን ስራሕኹምን ኣወሃሂድኩም ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን እትህቦ አገልግሎት በአንቃድዎ ብጥብዓት ትከታተሉ ዘለኹም ከዓ ትብሕቡእ ዝርኢ እግዚአብሔር እሴተ ጻድቃን አስበትሆታ ንኽፈልኩም። ሎሚ እውን ከምቲ ልሙድ ስርሖም ሓውና መምህር ተክለማርያም እዚ ጽማቕ ናይ 5 ምዕራፋት ኣዳልዮም ቀሪቦምልና ኣለው። መምህር ጥዕመኩም ተኮይኑ ሸር ክትገብሩለይ ሕራይ በመጌታ ይረአ ኣሎ ዲ እስኪ ይረአ ኣሎ። እሺ ዘበን አገልግሎትኩም ይባርክ እግዚአብሔር። ሎሚ እንታይ ኢና ክንርኢ እቲ ከምቲ ሓውና ዲያቆን መሓሪ ክገልፀልና ዝፀንሐ ዕለት 21 ወይ ከዓ 31 ጥቅምቲ ኢና ጀሚርናዮ። ኣብዘን 7 ሰሙናት ሓንቲ መዓልቲ ኣብ ናይ ምስጋና መዓልቲ ናይ ምስጋና ሰሙን ዕረፍቲ ነይርና። ስለዚ ሎሚ ንመዘኻኸሪ ወይ ጽማቕ ካብቲ ዝተማሃርናዮ ክንደይ ዘኪርና ክንደይ ተረዲእና ክንደይ ኣብ ሂወትና ከነተግብሮ ክንለማመዶ ፈቲና ብሓባር ክንርኢ ኢና ማለት እዩ። ኣብቲ ቀዳማይ ምዕራፍ እንታይ ኢና ርኢና ነርና? ፈተና፣ ጥበብ ከምኡውን ንጹህ ኣምልኾ ዝብል ኢና ርኢና። ፈተና፣ ጥበብ፣ ንጹህ ኣምልኾ። ፈተናን ጥበብን ያዕቆብ 1 ካብ 1 ክሳብ 11 ኣብ ፈተና ተሓጎስ ብተግባር ኣብ ፀበባ ክትቅንዞ ከለኻ ክትሕጎስ ትኽእል ዶ ማለት እናተሓሓዝና ኣቦታትና ነቢያት ኣቦታትና ሃዋርያት ከምኡ ከጋጥሞም ከሎ ከመይ ለሚሕ መሕጎሱ ነይሮም ብኸመይ ትርዲኢት ነይርዎም። ኣቦታትና ሃዋርያት ተገሪፎም ዝባኖም ምግልን ደምን ጃሕጃሕ እንዳበለሲ ካብቲ ዋዕላ ምእንቲ ስሙ ካሓስሩ ብቑዓት ኮይኖም ስለ ዝተረኽቡ ካብቲ ዋዕላ እንዳተሓጎሱ ወፁ እዩ። ሕጂ በቲ ፈተና ብል ኣሎ ቃንዛ ማለት እዩ፣ ሽግር ማለት እዩ፣ ፀበባ ማለት እዩ። በቲ ከዓ ሓጎስ ይበሃል ኣሎ አንጸራዊ ነገር እዩ። ስለዚ ኣብ ባይታ ይትግበር ዶ ወይ ትግበር ቅዱሳን ክኢሎሞ ንሕና ከነተግብሮ ንኽእል ዶ? በቲ ቅዱሳን ዝኸድዎ መገዲ ንኣምላኽ እንተቐሪብናያ ትንዓቶም ዝሃቦም ሕጂ እውን ክረዳእና እሱ እዩ ትቐንዲ ተስፋ ማለት እዩ። ስለዚ ብንባብ ጥራይ ከይከድና ፈተናን ሓጎስን ኣብ ዝተፈላለየ ፈተና ምስ እንወድቕ እምነትና ተፈቲና ትዕግስቲ ከም ትወልድ ፈሊጥና ብሙሉእ ሓጎስ ንቕበሎ እዩ። እቲ ምዳቕ እኳ ጥዑም እንደዘይኮነ ግን እንታይ ኢሉ ቃል ኣምላኽ ስብኣ ይወድቅ ሃጥእ ወስብኣ ይትነሳእ ኢሉ ኣብ ምሳሌ ምዕራፍ 24 ቁፅሪ 16 ጻድቕ ሰብ 7 ሳብ ይወድቕ እሞ 7 ሳብ ከዓ ኣይትንስእ ረሲኣን ግና ምስ ወደቑ ኣይትንስኡን እዮም። ሕጂ
انتهي تفللي شوعت جزي نزوه دقسب كم يقرناين كم يقريك على أملاخ صادق إلوه أصفح بيلنا كنريو مئنتي لو من نفسنا زي صماق زبهال نفس وكفنا كابانا جميرنا مالتي كمي تردينا مجمريا كمي تردينا نبابو كالي تفللي أبزا معرف زي أبزا ناي ملغتي أيكم مساعة ناس زفلتنا وين حدش نقر كنتلي تحار نتحدش نقر أبي وطنا نلا مامودو أب كندي أمبيبنا تراي نخير سي سب كحتو ناخو اليوم سكاري أني مرقيتا بزح جزيه أفتنا تحقوسو يتكاست مهرنا إخا سكا أفتنا بمكر أوان كمي قركات تحقوسكي بأكالاري أنان تيلو حدثب قليل يكونن مالتي إكزابير يدقفنا بزي حيلا أملاخ بزي سقا منفس قدسكا أي كألني مالتي طباب ملمان طباب زغودو لسب بأمنات يلمن انبرا يتاراتر تقدامي تسقاقن قودي لكا خمزلو مفلات يا مالت قودي لنا زلو اندحر زي فليتنا كن لمن اين خلينا انت زي لمنا هاي وهابكاني نتمرح بتخريستيان هابتامي كومزي خمزي اتبلالخا تباهيلو ابكن ما املاخكن كوم اي نبرن سلازي طباب لمنو يلو طباب كن لمن تخينا كن كمز قودو لنا خنفلت كن كئلي انت زي كئلنا خن لمن اين خلينا سلازي طباب زغودو لسب بأمنات يلمن انبر اي تراتر اتزي تراتر كما عبل بحري ايو هواريا بيتروس رينايو مايك خيد إلو حاتيتو تواهيبو أمن قوغن داخل دخلو تراترن كتحلن حد خوين مالن إيتو رهابي هالة طباب بكلي ألب اسم ذكلي ألبو هو كؤتوين ناب طباب ناب أملاخ ناب صدقي بخلتا مقدي أي تخيد كل تزلبو كعرف زي كل كل جزية أب هوكات يزنبر تناي وشتاوي هوكات مالن دخان هابتامن اتدخا بمنفساو خبرو اتهابتام دما هابتو حلاف مخانو ترديو بتحتو انو يتحقوس اتدخا بمنفساوي كبرو بسقا دخان تغنى بمنفس جن هابتام كووني اتهابتام دما هابتو حلاف مخانو ترديو بتحبت حلاف هابت زي كونس نتهابتي بخمي ترديو بخم فقاد أملاخ بمن ببارو بؤخ حقوسي قبؤوي هراي فتنا طباب كمو نسو أملخو كابت مرتا أبو أوريجين وي أوريغانوس زبال ليك ناي بيت خريستيان مكرا نزعبي فقري متبابعي كمون مسرت منفساو في السمنايو كم تحوي نورك زسريو فتنا دما ننفسي انسها هزي ليك هزي انتاي لزل مكرا زعبي فقري نزعبي فقري متبابعي كمون مسرت منفساو في السمنايو كم تحوي نورك زسريو فتنا دما ننفسي انسها سلازي أبنات غيرو ورقي باتي زخبده مقت كحلف كله اي ورق مخانو خابت حمد كابت خالق معدنات تفلي ورق زخونين اذا حساب زخا ابتي مخرج سماعتنت ابزبل مصحفو يوزركب له موكسي غيرو ملنالو ممرت خماريا اغلغلتو مبارك راي بدحري نوريو منጭ ፈተናን ሰናይ ውህበታትኒ ፈተና ካበይ ዝምንጩ ፈተና ካብ አምላኽ ክኸውን ክእል ካብ ውሽጥና ክኸውን ክእል ካብ ሰይጣን ክኸውን ክእል እዩ ሕጂ ፈተና ክንፍተን ከለና እቲ ፈተና ካበይ ከም ዝመፀ እንደዘይ ፈሊድናዮ አፋታትሑ ከዓ ኣይክንፈልጦን ኢና ማለት حراي زبنا አገልግሎትኩም ይባርኽ መምህርት ኽማርያም ምንጭ ፈተናን ሰናይ ውህበታትን ስለዚህ ቀድሜ ፈተና ከይመጽእ ምጥንቃቅ ምስ መጽኽ ግን ካበይ ምዃኑ ምፍላጥ ብጣዕሚ አገዳሲ እዩ ማለት ሐዋርያ ጳውሎስ ምስ ሓመመ ናብ አምላኽ ያቅሪቡ አምላኽ ከዓ በመደብ ከም ዝሃቦ ከዓ ነጊርዎ ብድሕሪ ወይ ሓተተን ብዛዕባ ፈተና ብዛዕባ ሕማም ብድኻመይ ክሕጎስየ ብሕማመይ كحقوسيه
برخت نصعرام اتنفتنا زعقسب بصيو أخليل هيوت كقبليو أملاخ أيفتنني أملاخ أيفتنني رئينا إنا بوتو أملاخ نخوفو أيفتنني فتنا أملاخ كفتنك كخلو كاب كبرنا كبر خساقاقرنا سيطان كفتخنا نخلو قن نخودقنا تفلليو مالت أملاخ بخوفو أيفتنن نحاد أكوانا بحاتيات أيفتننيو فتنا كامنا يقزا رسنا سقاو بهقي زمت سناي وهبتات كابل علي كل سناي وهبتاتن فصم وهبتاتن كابو ببرهانات يورد أبقتري 10 شمونتني ملؤن صبقن وهبت كابل علي أتبل كابتن كنحزن كما ما ذكر بأمره نحكز حنحزو زلناي صبقن ملؤن وهبت كابل علي كابت اللوتي وي من مللاس صلالوس زيبلو أبا برهاناتي زورد بخور فترات من تخنكون كأخن فقادو بقال حق ولدنا وهبتات እግዚአብሔር ሰናይን ጽብቆን ይማል ዘይ ባላሾ ዘይ ጓዳ በጎቦ እንተሂዝና ማለት በቃል ሐቅ ተወሊድና ካፈጥረታቱ በኹራት ወይ ቀዳማይ ፈረ ምን ትኽንከውን በቃል ሐቅ ወሊዱና እቲ ዝቀደመ ውሉድነትና በኃጢአት ምክንያት ስለዝጠፈአ ካልአይ ጊዜ ነዚ ውሉድነት ዝኽህብ ኣብ መስቀል ተሰቂሉ ካልአይ ጊዜ ውሉድነት ይብና ካብ ትምህርተ አበው ቅዱስ አጎስጢኖስ ከም ዝበሎ أملاخ من كل سنة نجاري كابو زخانة خفوق نجار كمنشو عيكلني أبو سلالات ويلوتي يبولوني إذا حساب زي أبتي Confucius كمون City of God زبل نايك دوس أغسطينوس مصحف كم نروح بيوم موكس تقيسهم النازل لو بدحري نريو سماعتن جبرتن قال أملاخل مجمريا نقال أملاخ بقبو كنسمعو كسمعنا كنعاقرو خنصنعو مالتي مخنياتو زمنطلو خاسل زلو نتقال أملاخ كابل بنا زمنطلو يعواف كالو يوم مالتي كنسمعو كنصنعو كنبرلو كندحنلو أبقال أملاخ أبنن ببوخن أبن زمرخن أبن صليخن إذن 4 زين እንደዘይ ተዋሃሂደን أبتزد الله دحنة يبصحناني مالت سلازي اتي قال أملاخ نسمعلو انتاين اندحنتي كنسمعو كنصنعو كنبرلو كندحنلو مسمعن مزرابن سب نمسمع قلطف نمزرباب دنጓይ نخورا دنጓይ ይሁን سمعت رايتهن اتقال زسمع انبر زي قبرو كم تأمستيات قصو زرسع سبيو نصوح أملوه أبكر ما أملاخ نصوحون رخصات زي بلونا أملوه أزيو نزختاماتن مبلتاتن أما كرو مبصح كاب رخصات عالم كار إسخام محلاو كلت تعبيت نجر مسرتنا يملوه قالي سهواري عيكوب أبكر ما أملاخ نصوحون رخصات زي بلون أملوه أزيو نزختاماتن مبلتاتن أما كرو مبصح كاب رخصات عالم إسخام محلاو كاب بتمهرت أبو قدوس يوحنس أفور كم زبالو قال أملاخ مسمع أما بقبر زي مترقامو كم تحد حكيم زي عزوز مدهانيت النهلو نت مدهانيت زي وسد حموم سابيز مسلي بزر الدعناي مالتي سب حميمو 5 حمامة فليتو ناب حكيم كيدو حكيم مستحمام زخيد مدهانيت تأزيزو مدهانيت حزنا مسعينا بغزانا نت مدهانيت اند زي وسيدنايو ناب تحكيم مخارنا ترقم يوبرلون سلازخا قال أملاخ سميع خان اللي زي مقبار لك عكومو إلو إزي منشي نايزي أبتو homely of the stach زبل ناي قدوس يوحنس أفورك سبكتنا نرخبو كمتي ممهر قليس أملنا زلو متقاللي نايز معرف حدا فتنا تعقستن نمنفساو بسلاتن زحقد صقايو صلوت بأمنت كخونا اللو حقنيا أمنت قال أملاخ بمسمع ترايزي كونس نت السمعنايا بفقرن بمحرتن أب قبر موعال ياتركا قصيل كساب أبزي معرف حدا زاني هنا صمقنا معرف حدا أب قطر خلتا معرف كلتا هياو أمنت يلي زي جمر هياو أمنت بعد لو زي كونس بقبر ياتركا قص حاتيات
ኣድልዎ ምግባር ሓጢያት እዩ ኣምላኽ ገጽ ሰብ ርኢና ኸነዳሉ ኣይፈቅድን እዩ ምክንያቱ ኣምላኽ ሓቀኛ ፈራዲ ኢና ንብል እግዚኣብሔር ሓቀኛ ፈራዲ መጠንቀቕታ ኣብቲ ብጎይታ ስብሓት ጎይታ ናይ የሱስ ክርስቶስ ዘላትና እምነት ኣድልዎ ገጽ ኣይሃለኹም እዩ ኣብነት ንሃብታም ብክብሪ ምቕባል ንድኻ ግና ምንዓቕ ስለዚ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሰብ በቲ ዘለዎስ በቲ ሰብኣዊ ክብሩ እምበር በቲ ዘለዎን ዘይምህላውን ብሕብሩ ብውድቀቱ ብመንፈዓቱ ብድኽነቱ ንሰባት ሌላን ጉሌላን ክንብል ከም ዘይግባአና ፍርዲ ያዕቆብ ከምዚ ምግባር ብኽፉእ ሓሳብ ከም ምፍራድ ዝቁፀር ተዘክሮ ኣምላኽ ነቶም ኣብዛ ዓለም እዚኣ ድኻታት ዝኾኑ ኣብ እምነት ሃብታማት ወረስቲ መንግስቲ ክኾኑ ዶ ኣይሓረዮምን ንስኻትኩም ግና ንድኻ ኣዋሪድኩምዎ ስለዚ ነቶም ዝፅሕፈሎም ህዝብታት ኣብቲ ከባቢኡ ዝሪኦ ዝነበረ ኣድልዎ ኣብቲ ቤት ኣምላኽ ከይተረፈ ኣብ ገዛውቶም ኣብ ካልእ መጋባእያታት ዘይኮነስ ነታ ኣብ ካልኦም ዝለመድዎ ኣብቲ ቤት እግዚኣብሔር ከዓ ተግብርዎ ነይሮም እዩ ስለዚ ኣብ ቤት እግዚኣብሔር ዝተመሃርናዮ ኢና ጽቡቕ ነገር ኢና ኣብ ገዛና ይኹን ኣብ ካልእ ንገብሮ እምበር ምስ ቤተ ክርስቲያን ዘይከይድ ኣብ ካልእ ዝረኣናዮ ንቤተ ክርስቲያን መፂና ኸነተግብሮ ኣይግባእኒ ማለት ቅዱስ ዮሐንስ ኣፈወርቅ ከም ዝበሎ ንድኻ ኣብ ቤተ ክርስቲያን ከተናእሶ ከለኻ ንክርስቶስ ባዕሉ ኢኻ ተዋርዶ ዘለኻ ከመይሲ ኣብቲ ድኻ ክርስቶስ ባዕሉ እዩ ዝርከብ እዩ ሃብታምን ድኻን ዝገብር እግዚኣብሔር እዩ ብዙሓት ሰባት ከዓ ንባዕሎም ኣቦና እያጨምና ዴናህናን ሎም መዓንቲ ብክብሪ ትዝክሮም ቅዱስ ቤተ ክርስቲያን ጽንዓቶም ትዕግስቶም ህያቦም ከዓ ነቲ ሓንቲ ዝነበረቶም ከምታ መብፅዖም ምውፋዮም እፅ ዘይትፈሪ ህጥእተ በረከት ኢት እናበሉ ሞባእ ከይተረፈ ምቕባል ይኸልዎም ነይሮም ኣብቲ ሕጊ ሙሴ ከምኡ ተጻሕፈን ስለዚ ብዝተፈላለየ ምክንያት ንድኻ ከተናእሶ ክትንዕቁ ከለኻ ክርስቶስ ኣብቲ ድኻ ኣሎ መዓስ ጠሚኻ ርኢናካ ክብሉ ከለዉ ነቶም ምሳኹም ዝነበሩ ኢሉ ዝገልጽ እዚ ምንጭ ናይዚ ጽሑፍ እዚ ሆምሊስ ኦፍ ዘ ጎስፕል ኦፍ ሰንት ማቲው ኣብ ዝበሎ ኣብቲ ናይ ሰፊሕ ትንታኔ ናይ ዮሐንስ ኣፈወርቂ ኢና ንረኽቦ ኣብ ህያው እምነት በኣድልዎ ዘይኮነስ ብግብሪ እያ ትረጋገጽ እቲ ንጉሳዊ ሕጊ ፍቕሪ ንጉስ ነገስታት ናይ ጎይታ ናይ ባህሪ ንጉስ ማለት እዩ እታ ጥቕሲ ኻባ ያወፅያ ከምኣ ስለ ትብል እቲ ንጉሳዊ ፍቕሪ እቲ ቀንዲ ሕጊ ነቲ ንብጻይካ ከም ነፍስኻ ኣፍቅር ዝብል ንጉሳዊ ሕጊ እንተፈጸምኩም ጽቡቕ ትገብሩ ኣለኹም ሓደ ሕጊ ምጥሓስ ንኹሉ ምጥሓስ እዩ ኣድልዎ እንተገበርኩም ግና ሓጢኣት ትገብሩ ኣለኹም ሓደ ሕጊ ዝጠሓሰ ንኹሉ እዩ ዝጥሕስ ኢሉ ንሕና እኮ እንታይ እሞዚኣ ሓንቲ እንዳኣላ ኢሎም ኣብ ሓሳቦም ስለ ዝነበረ እንድሕር ነታ ሓንቲ ሕጊ እንድሕር ኣፍሪስካ ንኹሉ ሕጊ ተፍርሶ ኢሉ ብሕጊ ሓርነት ክትፍረዱ ኢኹም ከምቶም ብሕጊ ሓርነት ዝፍረዱ ኮንኩም ተዛረቡን ግበሩን ምሕረት ኣብ ልዕሊ ፍርዲ ትዕወት ነቲ ምሕረት ዘይገበረ ፍርዱ ብዘይ ምሕረት እዩ ዝኸውን ካብ ትምህርቲ ኣበው ቅዱስ ባስልዮስ ዓብይ ከም ዝበሎ እቲ ንጉሳዊ ሕጊ ፍቕሪ ንኹሎም ሕግታት ዘጠቓለለ እዩ ንብጻይካ ከተፍቅሮ ከለኻ ኣይትሰርቕን ኣይትቐትሎን ኣድልዎ እውን ኣይትገብርን ኢኻ እዚ መልእኽቲ እዚ ኣብ ናይ ቅዱስ ባስልዮስ ማሕበራዊ ስብከታት ወይ ከዓ ትዘሪጅ ተገሊጹሎ ማለት እዩ እዚ ናይ ያዕቆብ መልእኽቲ ፍልይ ዝገብሮ ምስ ዕለታዊ መነባብሮና ዝኸይድ ነቲ ሓሳብካ ኣብ ቀሊል ክንርድኦ ንኽእል ማለት እዩ ምዃኑ ካብቲ ካልእ ፍልይ የብሎ ማለት እዩ ቀፂሉ እምነት ብዘይ ግብሪ ምውቲ ምዃና ይገልጽ ማለት እዩ ኣድልዎ ዘይ ምግባር ጸኒሕና ሕጂ ከዓ እንታይ ዝብል እምነት ብዘይ ግብሪ ምውቲ ምዃና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እቲ ሕቶ ሓደ ሰብ እምነት ኣላትን እናበለ ግብሪ እንደዘይብሉ እቲ እምነቱ ከንቱ ከተድሕኖ ትኽእል ድያ ኢሉ ይሓትት ምሳሌታት አብርሃም ንወዱ ይስሐቅ ኣብ መሰውእ ምስ ኣቕረቦ እምነቱ ብግብሪ ተረጋገጸት እሞ
ፈታዊ ኣምላኽ ተባህለ ኣምላኽ ብእግዚኣብሔር ኣመነ ጽድቂ ከዓ ተቆጽረሉ በቃ ኣሚነ ጸዲቐ እዚ ሓሳብ እዚ ከም ዝመጽእ ፈሊጡ መንፈስ ቅዱስ ንያዕቆብ ስለ ዝሃቦ ኣቦና አብርሃም ብእምነት ጥራይ ኣይኮነን ጸዲቑ ኣቦና አብርሃም ብግብሪ ጸዲቑ ነቲ እግዚአብሔር ዝኣዘዞ ተግባር ምስ ገበረ ካብ ዓድኻ ውፃእ ተባሂሉ ካብ ዓዲ ወፅዩ ንወድኻ ይስሐቅ ሰዋ ኣለይ ተባሂሉ ብዘይ ጥርጥር ክሳብ ብልሕሴፍ ኣብ ክሳድ ወዱ ዘቕርብ ማለት አብርሃም ንወዱ ይስሐቅ ኣብ መሰዊኡ ምስ ኣቕረቦ እምነቱ ብግብሪ ተረጋገጸት እሞ ፈታዊ ኣምላኽ ተባህለ ረአብ ነቶም ሰለይቲ ብምቕባል ብግብሪ ጸደቐት ገና ከይተዓወቱ ንኢያሪኮ ከይሓዝዋ ከለዉ ያ ምስኣቶም ትተሓባበር ማለት እቲ ወሳነ ሓሳብ ከምቲ ስጋ ብዘይ መንፈስ ሙት ዝኾነ ከምኡ ኸ እምነት ብዘይ ግብሪ ሙት ያይል ካብዚኣ ተዓቢ መረድኢ የለን ነፍሲ ካብ ስጋ ምስተፈልየት ስጋ እንታይ ዝኸውን ሽም ይቕይር ሬሳ ይኸውን ኣብ ደቃይቕ ዘይመልእ ከዓ ይጨኑን ይሕስኽን ስለዚ ሐዋርያ ያዕቆብ እምነት ቅኑዕ እምነት ኣለኒ እምነተይ ቅኑዕ እንዳበልና እንድሕር ፍረ እምነት እንድሕር ዘይብሉ ከምዚ ዓይነት ሳዕብየን ከም ዘለዎ እዩ ብጭብጢ ዝኾነ ምሳሌታት ዝገልጽ ቅዱስ ቄርሎስ ናይ እስክንድርያ እምነትን ግብርን ክልተ ሓትየን ንሓንቲ ካብቲ ሓንቲ ክትፈላለየን ኣይግባእን እዩ እምነት ሱር እንተኾይና ግብሪ ፍረ እዩ እምነት ሱር እንተኾይና ግብሪ ፍረ ሓንቲ ገረብ ህያው ትበሃል ቆጽሊ ከተውፅእ ዕምባባ ጨንፈር ከተውፅእ ዕምባባ ከተውፅእ ፍረ ከተፍሪ ኮላያ ማለት ስለዚ ሱር እንደዘየሎ ትፍረ የለን እቲ ሱር ሃልዩ እንድሕር ፍረ ዘይብሉ ከዓ ከም ዝባሎ ናይ ኤሌክትሪክ ዝኸውን ማለት እዚ ረዚን መልእኽቲ እዚ ኮሜንታሪ ኦን ዘ ኤፒስትል ኦፍ ጄምስ ዝብል መጽሓፍ ናይ ቅዱስ ቄርሎስ እዩ መወከሲ መጠቃለሊ ናይ ቁጽሪ 2 ኣብዚ ቁጽሪ 2 ካብቲ ብዙሕ ዝተገልጸ ኣድልዎ ገጽ ዘይምግባር እምነትን ግብርን ዓላማና ከዓ ኣድልዎ ገጽ ምስ እምነት ክርስቶስ ዝጻረር ሓጢያት እዩ እግዚአብሔር በባህሪ ሐቀኛ ፈራዲ እዩ ንጻድቃንን ንኃጥኣን በማዕረ ፀሐይ የበርቕ ንኃጥኣንን ንኹፋኣትን ከዓ በማዕረ ዝናም የዝንም እምነትን ግብርን ከም ክልተ ዘይነጻጸሉ ክንፈ ሓደ ዑፍ እዮም እቲ ሓደ ብዘይ ሓደ ዋጋ የብሉን ሓንቲ ኦፍ እግዚአብሔር ክልተ ክንፊ ሂብዋ ተሓንቲ ክንፊ እንድሕር ተሰይራ በቲ ሓንቲ ክንፊ ጥራይ ክትበርር ኣይትኽእልን ንኽርዳእና ምእንቲኦም ቶም ኣቦታት ቤተክርስትያን ተጨባጥ ዝኾነ መረዳእታ ዝህቡ ማለት ሸለልትነት ከይንብሎ ማለት ዓላማና ህያው እምነት ብፍቅርን ብግብርን ምርኣይ ዓላማ እንታይ እዩ ንህያው እምነት ምክንያቱ ሙት እምነት ድኹም እምነት ጎደሎ እምነት ሓያል እምነት እንባታት ዘግዕዝ እምነት ብዙሕ ዓይነት ስለ ዘሎ ህያው እምነት ንብላ ከዓ ምስ ፍቅሪ ስነ ምግባር ተታሒዛ ምስ ተኸይድ ህያው እምነት ብፍቅርን ብግብርን ምርኣይ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ናብ ቁጽሪ 3 ይዝኸይድ ቁጽሪ 3 ሓይሊ ልሳንን ሰማያዊ ጥበብን ኢሉ ኣዚና ከነስተብህለሉ ዝለመድናዮ ጸርፊ ዝለመድናዮ ቀልዲ ዝለመድናዮ ዋዛ ፈዛዛ ክህሉ ይኽእል እዩ ግን በቃል እግዚአብሔር ኢና እንዳገራሕናዮ ንኸይድ ትንሰማዓቱ ንበረኸት ዝኸውን ከከም ዘድልዮ ከዓ ካሃንጽ ዝኽእል ሰናይ ዘረባ ዳኣ ተዛረቡ እምበር ዘይጠቅም ዘረባስ ካብ ኣፍኩም ኣይጻእ ይብል ቃል ኣምላኽ ሓያል ጽልዋ ልሳን ያዕቆብ 3 ካብ 1 ክሳብ 6 መጠንቀቕታ ብዙሓት መምሃራን ክንከውን የብልናን ከመይሲ ዝኸፈደ ፍርዲ ክንቅበል ኢና ብዙሓት መምሃራን ክንከውን ኣብ ጢሞቴዎስ ዝረኣናዮ ነቲ ዝብልዎ ዘይፈልጥዎ ክንሶምሲ መምሃራን ክኾኑ እዮም ዝደልዩ እግዚአብሔር ሂቡካ እግዚአብሔር ንበረኸት ብትሕትና ንዕዮ ክትረብሓሉ ሂብካ ንኻልእ ትምክሕትን ንኻልእ ውድድርን ዝኸውን ሓሳብ ግን መምህርኩም ሓደ ኢሉ ገሊጽዎ ብዙሓት መምሃራን ክንከውን የብልናን ከመይሲ ዝኸበደ ፍርዲ ክንቅበል ኢና እዚኦም መምህር ኣያሃልኹም ክብሎም ከሎ ነቲ ትምህርቲ ክርስቶስ ነቲ ሕጊ ሙሴ ብናታቶም ድልየት እንዳቀይሩ እዮም ዝምህርዎም ነይሮም ስለዚ ኢኻ ጎይታ ከምዚ ከም ተባህለልኩም ሰሚዕኩም ኣለኹም ኣነ ግን ከም ዝብለኩም ኣለኹ እንዳበለ ንኩሉ ነቲ ገልቢጦሞ ዝነበሩ ሕግታት መምሃራን ኢና እንዳበሉ
ኣብ መንበር ፍርዲ መምሃራንን ጸሓፍትን ተቐሚጦምልኩም ኣለዉ እንዳበለ መጠንቅቕታ ዝህብ ማለት ምሳሌታት ሓይሊ ልሳን ልጓም ፈረስ ንእሽቶ ልጓም ንዓብ ፈረስ ይመርሖ ይገርሖ ስካን መርከብ ንእሽቶ ስካን ንዓብይ መርከብ ትመርሖ ልሳን ከም ሓዊ ሓንቲ ንእሽቶይ ሓዊ ንዓብ ጫካ ተቃጽል ልሳን ዓለም ሓጢአት እያ ካብ ትምህርቲ ኣበው ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ልሳንካ ከም ሓደ ናይ በረኻ እንስሳ እያ እንተ ዘይኣሲርካ እያ ንኩሉ ነገር ከተዕኑ ትኽእል እያ ኢሉ እንስሳ ንኣብነት ኣብ ዓድና ኣድጊ ንበረኻ ሒዝካዮ ምስከድካ ንገለ ጽዕነት ኣሲርካ ክበልዓሉ ዝኽእል ነዊሕ መወርወር ጌርካ እንደዘይ ኣሲርካዮ ገዲፍካ ክኸይድ እዩ ማለት እዩ ንኩሉ ነገር ከተዕኑ ትኽእል እያ ኢሉ እዚ መወከሲ እዚ ሆምሊ ኦፍ ዘ ስታቹስ ዝብል ናይ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ስብከታት ይርከብ ማለት እዩ እታ ዘይትግታእ ልሳን ዘይትግታእ ክፍኣት ኩሎም እንስሳታት ይግቱ እዮም ንልሳን ግና ሓደ እኳ ክገትኣ ኣይክእልን እዩ ምንጭ በረኸትን መርገምን ከም ፍቃድ ኣምላኽ እንተተጠቒምናሉ ልሳንና ምንጭ በረኸት ይኸውን ካብ ፍቃድ ኣምላኽ ወፃ እንተተጠቒምናሉ ከዓ ምንጭ መርገም ይኸውን ምክንያቱ ብዘረባኻ ትጸድቕ ብዘረባኻ ከዓ ትኹነን ስለዚ ጽቡቕ ክንዛረብ ተኮይና ከዓ ጽቡቕ ከዓ ክንመልኦ ኣለና ኢሉ ምክንያቱ ኣፍ ካብ ምልኣት ልቢ እዩ ዝዛረብ ክፉኣት ኮለኹም ከመይ ጌርኩም ጽቡቕ ክትዛረቡ ይዝብሎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንኣይሁድ ክብሪ ንዝክርስም ይኹን ኣፍ ካብ ምልኣት ልቢ እያ ትዛረብ ምንጪ ልሳንና ምንጭ በረኸትን መርገምን ንሕና ስለ ዘለመናዮ ዘይክዋ ዘይልአ ዘይ ንመዘናግዒ ይልአ ኢልና ክህሉ ይኽእል ግን እቲ ንሰማዕቱ ንበረኸት ዝኸውን ከከም ዘድልዮ ከዓ ክሃንስ ዝኽእል ሰናይ ዘረባ ዳኣ ተዛረቡ እምበር ዘይጠቅም ዘረባስ ካብ ኣፍኩም ኣይጻእል ምንጭ መርገምን በረኸትን እታ ሓንቲ ልሳን ንኣምላኽ ንውድስ ነቲ ብምስሊ ኣምላኽ ዝተፈጥረ ሰብ ድማ ንረክብ ዘይግባእ ተግባር ካብ ሓደ ዓይኒ ማይ ጥዑምን መሪርን ማይ ክወፅእ ኣይክእልን ኣብ ሕጊ ተፈጥሮ ከይተረፈ ወይን እንተኮይኑ ወይኒ እዩ ዝፈሪ ተኾርባ እንተኮይኑ ተኾርባ እዩ ዝፈሪ ማለት ስለዚ ነቲ ተሓዋወሰ እምነት ሐዋርያ ቅዱስ ያዕቆብ ኣብ ቤት ኣምላኽ ከይዶም ክዝምሩ ከመስግኑ ጽቡቕ ክገብሩ ካብኡ ውፅእ ኢሎም ከዓ ካልእ ሰባት ክኾኑ ክርኢ ከሎ ነዚ እዩ ካብ ሓደ ዒላ መሪርን ጥዑምን ማይ ክፍልፍላይ ካብ ሓደ ሰብ ከዓ ብኣኣ ጌርና ንእግዚኣብሔር ነመስግኖ ብኣኣ ጌርና ከዓ ነቲ ብምስሊ እግዚኣብሔር ዝኾነ ሰብ ነጸልሞ ወይ ንጸርፎ ወይ ንጎድኦ ኢሉ ቅዱስ ጎርጎርዮስ ብዛዕባ ዝርእስቲ እዚ ኣፍካ ምንጭ ጸሎት ዲ ወይስ ምንጭ ጸርፊ እቲ ካብኡ ዝወፅእ ቃል ነቲ ኣብ ውሽጢ ልብኻ ዘሎ እዩ ዘንጸባርቕ ስለዚ ምንጭ ጸሎት ዲስ ወይ ምንጭ ጸርፊ መልሓስናስ ምንጭ ጸሎት ዲ ምንጭ ጸርፊ ዝተዛረብነ ዋላ እቲ ፈተና ኣብቶም ቅዱሳን ኣቦታቱን ከይተረፈ ሓደ ኣቦ ብየማኖም ጸጋሞም ክልተ ቅርጫት ኣቐሚጦም ቅርጫት ማለት ከምዚ ባስኬት ዘዕቁሩሉ እዩ ጸጸር ኣኪቦም ክፉእ ሓሳባት ክመጾም ከሎ ናብቲ ብጸጋሞም ዘላ ባስኬት ወይ ቅርጫት ናብኡ ይድርብዩ ጽቡቕ ሓሳብ ክመጽእ ከሎ ሕጂ እታ ብየማኖም ዘላ ገና ፍርቂ ከይበፅሐት ኮላ እታ ብጸጋሞም ዘላ ቀልጢፋ ትመልእ ማለት እቲ ዝምባለ እቲ ውዱቕ ሰብነት ናይ ሰብ ዝምባሌ ቃልሲ ምዃኑ እዩ ቀሊል ነገር ከም ዘይኮነ እዩ ኣፍ ምንጭ ጸሎት ኣፍካ ምንጭ ጸሎት ዲ ወይስ ምንጭ ጸርፊ እቲ ካብኡ ዝወፅእ ቃል ነቲ ኣብ ውሽጢ ልብኻ ዘሎ እዩ ዘንጸባርቕ ንኣብነት ጸሎት እንተብኪርና ከይደቀስና እንተ ሓዲርና ገለ ሓሳብ ኣቐሚጥሎ ማለት እዩ ኣብታ ናይ ጸሎት ግዜስ ሰይጣን ገለ ሓሳብ ኣንጸባሪቕሎ ማለት ናይዚ መወከሲ ቅዱስ ጎርጎርዮስ ኦን ዘ ክርስቲያን ሙድ ኦፍ ላይፍ ኣብ ዝብል መጽሓፉ እዩ ጠቂስዎ ዘሎ ነዚ ሓሳብ እዚ ክልተ ዓይነት ጥበብ ኢሉ ምዕራፍ 3 በፂሕና ኣለና ክልተ ዓይነት ጥበብ ካብ 13 ክሳብ 18 ምድራዊት ጥበብ ሰማያዊት ጥበብ ሕጂ እታ ሰማያዊት ከመይ ጌርና ኢና ንፈልጠን እታ ጥበብሲ ሰማያዊት ድያ ምድራዊ ንዝብል ያዕቆብ ብመንፈስ ቅዱስ ተመሪሑ ኣቐሚጥዎን ቅንዓት ዓመፅ ኩሉ ዓይነት ክፉእ ግብሪ እዚ ሰይጣናዊ ጥበብ ምድራዊ ጥበብ ይበሃል ሰማያዊ ጥበብ ንጽህቲ ሰላማዊት ለዋህ እምንቲ ምሕረትን ሰናይ ፍረን ዝመልአት ዘይተዳሉ ዘይግብዝቲ እያ ስለዚ እታ ሰማያዊ ጥበብ እንታይ እያ ትመስል ፍሬኣ እንታይ
هو أمنتي لك أبزخونه يكون بقى تأمن سب أمني بقى تأمن سب أمني يوسف كوميزب يوسف أبيت بتفار أمن سب نبره أملاخ مسؤول نبره عيو أزغنا على سب أي نبره أمن سب نبره سلازي نصحتي سلاماويت لواه أمنتي محراتن سناي فرنز ملأت زي تدالو زي قبزتئة سلازي مسانا زولو طباب مدراو طباب دي وي سماياو طباب ناي أملاخ طباب دي وي ناي سيطان طباب كنفلت تدلينا كابزن تتقيسن زلوا كندين مسانا زلوا كندين زبود لانا كابت مهرتا أبو قدس يساق ماري ساق سورياون تايلو ناي حق طباب ببزح فلتات زي كونس بتحتنان بلواه وثنيات الرقاقسي سلازي سب بزح فلتات فليتون دحر تحتنا زي بلو بزح فلتات فليتون دحر اتز تقامولو طباب سيطاناو طباب تدا خوينو لكانا كهناتن فريساويانن لواويانن ناي فلتات صقم اينبرومن نبوملو تحق موسيه بزي مصحفيهم زنببو نيرو ينبرلو ግን አይነበሩን ማለት አንጻሩ ግን ይخد ነይሮም ስለዚህ አይተጠቀሙሉኒ ንሓቀ طباب ببزح فلتات زي كونس بتحتنان بلوهات هيوتن يترقاقص إلو أسكتيكال هومليس أوف سانتا إيساك زسوريان زبل أزي بزي جزاو مسحفتناون ماريساك زبل مسحف هالو بوتات زتكاملو منش إناي زخاء كاو مهانو يوم ممهرقاليس أملنا زلو متقال لناي معراف قصر سلسته لسان طباب زبل لسان هيوت نمهناس وين مفراس زغئل حيال مساريحي بزح جزية نحنا كستوكو وإيجاليتكو أفا إمبر لباكو خمزي إنان بالمالتك على أملاخ جن انتايلو أف كامل آتلبي إزاربي كامل آتلبي إزاربي سب نتزوستي إذا قسع مالتي دخل آيت الطباب يعني حق طباب كاب أملاخيات مسء فرا آدما سلامن صدقني مدراوي طباب جنا نعنوت تمري حيل سلازي كابتي እግዚአብሔር ዘይ ከብረሉ ጥበብ እግዚአብሔር ዘይ ከብረሉ ጉርሒ መርሃ ካብ ኩሉ እንስሳ ተመን ትጎርሕ ነበረት ይዝብል እቲ ጉርሒ ግን ንሰናይ አይተጠቀመትሉን ማለት هراي ኣብ ምዕራፍ 4 ንኣምላኽ ምፍቃር ወይስ ንዓለም ምፍቃር ኣብ ልብና ፍቅሪ ኣምላኽ ዲ ዘሎ ፍቅሪ ዓለም ንህይወትና ባዕላህና እና መዘናዮ ክንከይድ ኣብ ህይወትና ፍቅሪ ዓለም ዲ ዘለና ወይ ፍቅሪ أملاخ منش وجئن بأسني منش غريشتات وجئن بأسن كابيز مس كابتي أوشتنا زواجا سجاوت منيتنا فقرة علم سأل أملاخي فتاوى علم سأل أملاخي زعبي سجا أملاخ نعبيات يسارروم نتحتات جناس أجاي هبوم كابت مرتا أبو قدس أغسطينوس لبنا أب أملاخ كسع زعرف عرفتي أبولون كله غريشتاتن كابت خاب أملاخ زرحة قدليتاتنا نيزمنشو لبنا أب أملاخ كساز عرف أنا خعرفكم يا كل خاتكم صار زخبركم أنت صعرون نباينو عبلنا أنا خعرفكم إذا حساب زي Confessions of Santa Agustinus the Confession of Santa Agustin زبل قدوس أغسطينوس ببزح مكراس لذا حلفة كاب هيوتو تبقيسو إزي مصحف ناي نسحان ناي تعسان زبل نا بعلمنا بزحات ناي تمرت هيمانوت لقاونت تقوملو زلو إيمالتي نأملاخ تجزؤول نأملاخ تجزؤ سلازي فقرة أملاخ بمنتعز نعوخ نأزازو خلنا مالي مقدن السحة أملاخ نأملاخ تجزؤو نديابلوس تسعرروا خبخاتكم كهدمي نتقال أملاخ كان استوعلو انتعز بل كاب زموت كاب حاتيات فدومو يبلنا نديابلوس كن تواقعوه حجة أملاخ تواقعوه زبلنا صنيعنا خنواقعو أملاخ تقالو يتكاو انتي لنا كن كاب زموت هدمو كاب ناي قبزنا هدم كبلو خلو كاب تخن هاد مولو زقبالنا خن هاد نتدويلنا خنواقعو زلنا كن بهتقال أملاخ كن من راح كل ناي مالت سلازي ديابلوس كابخون كهدم ميلو مالت مخنياتو انت هادي منالو من مسيخ أخقوبتا ناي مالت نا أملاخ قربو نسخ أنا بخاتكم كقربي أعداوكم حسابو قبروكم آزريو لبخم أنسهو حزنون بخيون نحاد حدكم آيت التحماميو تنحاو زحمن حق إزخنن كابت مرتا أبو يوحنس ذا سواسو كم زبلو تحتنا نسأقى أملاخ التسحب كم ماغنيت يا ديابلوس كاب كله نلعل زفرحو تحوث لبي كاب كله سنة مقبار
زفرحو تحوت لبي إيه إزي موكاس إزي إذا ladder of divine ascent زبل ناي إزي يوحنس زي سواسو زبهال كابتون قدسان أبوتات بزح مصحفتي زي صحافة أبوي مالتي بزي مدب أملاخ بزي أملاخ مدب موسائل بزي أملاخ مدب موسى مالت هيوتنا بتحت أملاخ يا صباح كنوعل دينا ينوعلن أين فلتنينا سلازي كاب أملاخ وسع زقبر مدبات ناب عنوات سلاز وسدنا نوصو مدبنا مس أملاخ كوينا خنوصو انتاي ندابلنا خنوصو خاي نقرنا مالتي عبوي مدب لومي ويصباح ناب تختماتي آخن كيدينا كنا قدن كن ربحنينا أي تبوليل مجمريات صباح سلام حدرنا أب إدنا سلازي كونت صباح سلام حاديرنا حكي هوتنا انتايا نقرب جزية ثريات تتفق هفا ويقمة اي اتقنو عبها هلا قويتان تفقدو نحناون بهوت انتلينا ازي ويتخن قبرينا بلوي عب كسري عسرت حموشي ازلا نزي اخلق زي خنحزا املاخ تفقدو نحنا خات تلنا صباح كمزخن قبرينا املاخ تفقدو نحنا انتلينا زمت ورح زمت سومون كمزخن نحنا انت كل جزية تاسم املاخ مصوع نأملاخ بوتان منفس قدس بوتان قرفلو لنا مالت حاتيات زي مقبار ترايا يكونن تسناي مقبار نافلت زي قبرو حاتيات يزخونوين كابت مهرتا أبو بحداويا نابوتات كم زمهرو كل مدباتك أب إيد أملاخ حدر اثني حق طبب أب كل نقر فقاد أملاخ مدلاي إيوي sayings of the desert fathers أبها هلا paradise of the fathers saying of the desert fathers اتي ابوታት ኣብቲ ገዳም ኮይኖም ዝብልዎ ዝነበሩ ካብቶም መክሮም ቅዱሳን ኣርድእቶም ከዓ እናፀሓፉ ይእክብዎ ነይሮም ማለት ንሕጂ ከዓ ንዓለምና ከዓ ዓቢ ናይ ምንጭ በረኸት ኮይነና ኣሎ ማለት መጠቃለሊ ናይ ምዕራፍ 4 ግርጭት ኩል ግዜ ባእሲ ዕግርግር ኣብ ውሽጥና ይኹን ኣብ ሓዳርና ይኹን ኣብ ደቅና ይኹን ኣብ ስራሕና ይኹን ኣብ ቤተ ክርስቲያን ይኹን ግርጭት ዕግርግር ካበይ ዝመጽ ልዕሊ ኩሉ ዘመናት ግርጭት ኣብ ዝበዝሖ ዘበን ኢና ዘለና ማለት ካብቲ ውሽጥና ጀሚሩ ማለት ምንጪ ስጋዊ ባህግታትና እዩ ሰብ ልዕሊ ዓቕሙ ልዕሊ ደሞዙ ልዕሊ ዘይግብኦ ክነብር ይደሊ እሞ እሱ ምምላእ ምስ ኣብዩ ከዓ ገለ ክሰርቕ ድዩ ገለ ክሕሱ ድዩ ገለ ከታልል ድዩ ገለ ክገብር ድዩ ናብ ዝደለየ ግጭት ይእትወና ትሕትና ንጸጋ ኣምላኽ መፍትሕ እዩ ትሕትና ንጸጋ ኣምላኽ መፍትሕ እዩ ትሕት ዝበለ ሰብ ናብቲ ናይ እግዚኣብሔር ጸጋታት ንኽኣቱ ኣፍ ደገ ይረክብ ዳለ ፍቓድ ኣምላኽ ኣብ ኩሉ መደባትና ቀዳምነት ክንህቦ ንሕና እንተሊና ኣምላኽ ከዓ እንተፈቐዶ ክንላማመዶ ማለት هراي قطر حموش معرف حموش تعجستي صلوتن محرتن متنقطعنا هابتامات هابتام مخان حاتيات هيكونن جنت هابتي بخميت أكبا اتهابتي بخميت النبابرو أبز حلف جزيناري إنيرنا أتم هابتامات واي نابلكم بخيون حزنون نيل مخنيات فردي هابتكم باليو دوموز عايتكم جبيتكم عميسكم بزيادة تزانابيلكم لبخم كم نمعلت محرد زسبح بعرايا سبحكم نصادق كاتخون كونينكم ون قتيلكم ونيكم مو تنسحوي سلازي ندخا ገንዘብ ድኻ ኣበይ ከይበፅሕ ኢልካ ገንዘብ ድኻ ንብላዕ ሱር መሰረት ዘፅንት እዩ ማለት እንዳኣካ ኣብ ከምኦም ገይሮም ነቲ ርስቲ እንዳናቡቴ ክወስድዎ ብዙሕ ነውሪ ገይሮም ማለት ይትረፍዶ እንዳናቡቴ ርስቲ ክወስዱስ ርስቶም እውን ዝወርስ ኣይተረኽበን ምክንያቱ ዘርኢ እንዳኣካ ካብ ገፅ ምድሪ ስለ ዝፀነተ ካብዚ ከም ዝሰውረና እግዚኣብሔር ቅዱስ ባስልዮስ ዓቢ እቲ ኣብ ገዛኻ ዘሎ ተረፍ እንጌራ ናይ ጥሙ እዩ እቲ ኣብ ሳንዱቕካ ዘሎ ተረፍ ክዳን ናይ ትዕሩቕ እዩ እቲ ዝቐበርካዮ ገንዘብ ናይቲ ድኻ እዩ ኢሉ እቲ ኣብ ገዛኻ ዘሎ ተረፍ ኢሉ ዘይንጥቀመሉ ኢሉ እዚ ትዘርች ዝብል ናይ ቅዱስ ባስልዮስ ስብከት ኢና ንረኽቦ ብትዕግስቲ ምፅባይ ኩሉ ግዜ እግዚኣብሔር ብግዚኡ ስለ ዝዓይ ብትዕግስቲ ምፅባይ ተዓገሱ ክሳብ መወዳእታ ተዓገሱ እዩ ኣብነት ከም ሓረስታይ ኣምፂ ትኽቡር ፍረ ምድሪ ብትዕግስቲ ይፅበየል ክሳብ ቀውዒ ዝበፅሕ ገና ኣብ ክረምቲ ከሎ ሕጂ ስለ ዝጠመኹ እኽሊ ስለ ዘየድልየኒ ኢሉ ኣይርበፅን እዩ ምክንያቱ ኣበየናይ ቀውዒ ከይበፅሐ እቲ ፍረ ከም ዘይበስል
تفرا خمزي بسل كي بسل خان برخت كمزي كون فلت مالت ابنت نبيات سلازي حرستايلو ترى حرستاي زردو مصباي كاوخن مهار كم زلناي ابنت نبيات بسم እግዚአብሔር تزارب نبيات اما كروم بتعقست تصنعوا ابنت ايوب بزعبا تعقست ايوب سمعكم اللهم محالا ايت محالو اوهم او ايكونن كندما ايكونن يكون كابت مرتا ابو تورتوليانوس زبሃል አቦ تعقستي ملكوتاو بهري املاخ بعلو نعنا نحتان بتعقستي يصبينا له نحنا ونحدحنا بتعقست خنصبا بيدليل موكاسي on the patience زبل ناي تورتوليانوس صحفي بتعقستي ملكوتاو بهري املاخ بحساب بقال بقبر እንዳበደልና እንድሕር ተዓጊስና نحنا املاخ زي نصبيو نحنا نتوم حنت معالت ወይ كلتا معالتي ጌጋ ዝገብሩ ዘይንዕገሶም ሓይል ጸሎትን ንሓት መምላስን ሓይል ጸሎትን ንሓት ንርእስና ጥራይ ዘይኮነ ንዝተጋገየ ሰቡን ክንመልስ ኢል ጸሎተ ቀንዲል anointing of the sick ዝብል ዝሓመመ ንሽማግለታት ቤተክርስትያን ይጸውዕ ካብ እምነት ትግበር ጸሎት ንዝሓመመ ከተድሑንያ ንሓድሓድኩም ሓጢያትኩም ተናዘዙ ስለዚ እዚ ካብተን 7 ምስጢራት ቤተክርስትያን ጸሎተ ቀንዲል ማለት ኣብ ቤተክርስትያንና ባእሞይ ሓውና ዲያቆን ሳሙኤል ሓቲቱ ነይሩ ዝተጎስ የመስል ብኸመይ ተግበር ኣበይ ዘተግብር መን ዘተግብሮ ኣብ ዝብል እዚ ቤተክርስትያን ተዳልዎ ድሕሪ ንስሓ እዚ ጸሎተ ቀንዲል ዝቕባእ ከዓ ድሕሪ ንስሓ ብኢድ ካህን ጥራይ ምዃኑ ኣብ ዝሓለፈ ርኢና ማለት እዩ ጸሎት ጻድቕ ሰብ ብዙሕ ተሰልጥ ያይሉ ኣብነት ኤልያስ እዩ ንዝጠፍአ መምላስ ሓደ ካባኻትኩም ካብ ሓቅ እንተረሓቀ እቲ ዝመለሶ ንነብሱ ካብ ሞት የድሕና ብዙሕ ሓጢያት ከም ዝኸደነውን ከም ሓጢያት እውን ይሕደገሉ ዮሐንስ ሓፂር ንኣትናስያ ካበይ ከም ዝመሰለ ከም ዘድሓና ርኢና ዋጋ ከፊሉ ማለት እዩ ቅዱስ ዮሐንስ ኣፈወርቅ ሓንቲ ነፍሲ ምድሓን ካብ ዓለም ሙሉእ ንላዕሊ ጸጋ ኣለዎ ንዝጠፍዕ ሓውካ ምምላስ ኣብ ቅድሚ ኣምላኽ ዓብ ክብሪ ዘለዎ ተግባር እዩ ሆምሊስ ኦፍ ዘ ጎስፕል ኦፍ ሳንት ማቴው ዝብል ኣብ መጽሓፉ ኣብ ትርጓሜ ወንጌል ማቴዎስ ኢና ንረኽቦ መጠቓለሊ ምዕራፍ 5 ፍትሒ ዓለምና ኩሉ ግዜ ፍትሒ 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 ትብል ማለት እዩ ብዛዕባ ፍትሒ ምዝራብን ፍትሓዊ ምዃን ግን በበይኖም እዮም ማለት ኣምላኽ ምስተውዓል ይሃበና ኣምላኽ ነቶም ንድኻ ዝብዝብዙ ሃብታማት ክፈርዶም ኢሉ ትዕግስቲ ክርስቲያን ኣብ መከርኡ ብተስፋ ክጸንዕ ይግባእ ጸሎት ንመንፈሳውን ስጋውን ጥዕና ሓያል መሳርሒኡ ሓላፍነት ንሓድሓድና ብመንፈሳዊ መዳይ ክንሕይልን ንዝጠፍኡ ክንመልስን ሓላፍነትና እዩ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ክብርን ምስጋናን እግዚአብሔር ይሁን ንመልእኽቲ ቅድስት ቤተ ክርስቲያን ጽኒልኩም ስለሰማዕኹሞ ኣብ ትገብርዎ ጸሎት እግዚአብሔር ጽኒል ይስማዓኹም ስብሐት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ ናይ መዝሙር ክፍለ ጊዜና በፂሕና ኣለና ሎሚ ብመዝሙር ንእግዚአብሔር ከነመስግን እትብሉ ወይ ትብላ ብፍላይ ከዓ ዘሚርኩም ዘይትፈልጡ ወይ ዘሚርክን ዘይትፈልጣ እሞ ሎሚ ብመዝሙር ዕለት ኣምላኽ ክነግር ንኣምላኽ ኣራይ ሓብትና ክንፍትና ደቦና ኣራይ ጽቡቕ ናይ ስድራ እያ ናይ ቤንያ ኣይኮነትን ጽቡቕ ግሩም ብጣዕሚ ጽቡቕ ከምኡ ኢና ንደሊ ብስድራ ከዓ ንደሊ እሙን እዩ ጓሳያ ትብልታ መዝሙር ጽቡቕ እሙን እዩ ጓሳይ ኣዝዩ ዝሓብየለ ካብ ማሰብተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማሰብተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉ መንገዲ ስሒተ ምስ ወደኹ ባይታ ኣብ ክንዳይ ሓሊፉ ተበጃዊ ጎይታ
ኣነስ ረኺበየ ነፍሰይ ዘዕርፈሉ ብጎይታ ተዳልዩ ጎደሎ ዘይብሉ ብጎይታ ተዳልዩ ጎደሎ ዘይብሉ እሞንዮ ጓሳይ ኣዝዩ ዝሓደለይ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ከፊል ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ንልቢ እሳነ ዳምሮም ሕያዋይ ጓሳዩ ንህይወት ዘመክሮ መሳገሪ ድልድል ብኢዱ ሰይሩኒ ካብ ዝወስድ ውሕጅ ሒዙ ዘስገረኒ ካብ ዝወስድ ውሕጅ ሒዙ ዘስገረኒ እሞን እዩ ጓሳይ ኣዝዩ ዝሓደለ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳ ከፊሉ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳ ከፊሉለይ ሰይጣን ከውድቐኒ ብዙሕ ክደፋኒ ጎይታ ረድኤተይ ኣጆኻ ይብለኒ ክንደይ ዘገርም እዩ ናይ ኣምላኽና ፍቕሪ ነፍሰይ ባይበልኪ ብሓጎስ ዘምር ነፍሰይ ባይበልኪ ብሓጎስ ዘምሪ እሞን እዩ ጓሳይ ኣዝዩ ዝሓለለ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ክሓስብ ክጭንቅ ኣዝየ እውን ክሽገር ኣጆኻ ይብለኒ ሕያው እግዚኣብሔር ዝጸንዓሉ መንፈሱ ሂቡኒ ንነፍሰይ ኣዕዲኡ ሰላመይ ኮይኑኒ ንነፍሰይ ኣዕዲኡ ሰላመይ ኮይኑኒ እሞን እዩ ጓሳይ ኣዝዩ ዝሓለለይ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ንዓይ ዝጎድለኒ ከቶ የብለይ ዝደልዮ ዘበለ ካብ ጎይታ ይስእንን ኩሉን ብኩሉን እዩ ንዓይ ዝመርሐኒ ናቱ ብምዃኒ ኣዝዩ ባህ ይብለኒ ናቱ ብምዃኒ ኣዝዩ ባህ ይብለኒ እሙን እዩ ጓሳይ ኣዝዩ ዝሓለለ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ካብ ማሰርቲ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ስለመፅኡ እግዚአብሔር ይኽበር ይመስገን። ስለዝተዋሃበና ዕድል ነመስግን። አገልግሎትኩም ይባረክ አቦና። አሜን አሜን። ቃል ህይወት የስማዓልና ቃል ህይወት የስማዓልና ግርም ዝኾነ መዝሙር ብፍላይ ከዓ ብስድራ ቤት ኮይኑ ክዝመር ቃል አምላኽ ክልተ ወይ ሰለስተ ብስመይ እንተሓበሩ ኣብ ማእኸሎም ኣለኹ ኢሉ እሞ እግዚአብሔር መስገን ኩላ ስድራ ቤት ከምዚ ዓይነት መዝሙር ከምዚ ዓይነት ኣምልኾ ክትምላማመድ ከዓ ናይ ብሓቂ ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። አሜን እሙን እዩ ጓሳ ኣዝዩ ዝሓልየለይ ካብ ማእሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብቲ ብዙሕ ክንሰምዖ ዝፀናሕና ማለት እዩ ምስቲ ግዜና ዝኸይድ እሙን እዩ ጓሳይ ኣዝዩ ዝሓልየለይ ካብ ማእሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ
ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሕራይ እስኪ ብሕሊና ብመንፈስ ምዞም ስድራ ናቦና ያዕቆብን ኣዴና ትምኒትን ክንዝምር ፀናሕና እስኪ ካብቲ ዘስተንተናዮ ሕጂ ኩሉ ግዜ ናይ ቤተ ክርስቲያንና ኣገልግሎት ቅዳሴና ማህሌትና ናይ መርዓ ናይ ጥምቀት ናይ ቀብሪ ንኹን ኩሉ መሰረቱ ቃል እግዚአብሔር እዩ። ኣብ ቃል እግዚአብሔር መሰረት ዘይገበረን አንጻር ቃል እግዚአብሔርን ዝኾነን ኩሉ ናይ ቤተ ክርስቲያን ኣይኮነን ኢሎም ኣቦታት ቤተ ክርስቲያን ኣቐሚጦሞ ማለት እዩ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሕራይ እስኪ ካብዚ ክንሰምዖ ፀናሕና መዝሙር ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 10 ቁፅሪ 13 እግዚአብሔር እሙን እዩ ይብል። እግዚአብሔር እሙን እዩ ሰብ ክፀሮ ዘይክእል ፈተና ይበፅሓኩምን ኣምላኽ እሙን እዩ ኢሉ ምስቲ ፈተናኹም ምፅዋሩ ምእንቲ ክትክእሉስ መውፅእ ገይርልኩም ኣሎ ካብ ዓቕምኹም ንንየው ክትፍተኑ ኣይሓድገኩም እዩ። ምክንያቱ እንታይ እግዚአብሔር እሙን እዩ ዓቕምና ፈልጥ እዩ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ሕራይ እስኪ ካልኦት ኣብ ዘመዝሙርና ሕራይ ሓብትና ፍረወይኒ ረቢ ምርጌታ መዝሙር ዳዊት ምዕራፍ 35 ቁፅሪ 4 ከተንብብልና ዶ ፍረወይኒ ሓብተይ? ኣረ ነፍሰይ ግና ብእግዚአብሔር ባህ ይበልኪ ብምድሓንኩም ክትሕጎሲ እያ ኣዕፅምተይ ኩለን ወእግዚአብሔር ንስኻ መስኪን ካብቲ ዝሕሉ መስኪን ድኻን ካብ ዝብዝብዙኻ ዘናግፉኻ ንዓኻ ዝመስል መን ኣሎ ክብላ እየ። አሜን። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። አሜን። መዝሙር ዳዊት 35 ቁፅሪ 4 ንነፍሰይ ዝደልይዋ لا ቁፅሪ 4 ይኮነት ኣነ ተጋገ ቁፅሪ 9 ሕራይ 10 እግዚአብሔር ይደግፍኪ። ኣዕፅምተይ ኩለን እግዚአብሔር ንስኻ ንምስኪን ካብቲ ዝሕይሎ ንምስኪንን ንድኻን ካብቲ ዝብዝብዞ ዘናግፍ ንዓኻ ዝመስልከ መን ኣሎ ክብላ እየኒ። ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን። ካብ ማእሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ቃል ህይወት የስማዓልና ፍረወይና ሓብተይ ራይ ካልኦት ኣቦና ይኽፍትና ዶ? ሕራይ መዝሙር 23 ካብ 1 ክሳብ ቁፅሪ 4 ዝያዳ ቁፅሪ 3 የኸብር ዝኾንኩ ዝያዳ ግን ቁፅሪ 1 ካብ 1 ክሳብ 4 እግዚአብሔር ጓሳይ እዩ ዝጎድለኒ የብለይን ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ይመርሓኒ ንሱ ንነብሰይ የህድኣ ምእንቲ ስሙ ኢሉ ብመንገዲ ጽድቂ ይመርሓኒ። እግዚአብሔር መስገን እግዚአብሔር ጓሳይ ዝጎድለኒ የብለይን እግዚአብሔር መስገን ተርትልነራ እሙን ጓሳይ እሙን ጓሳይ ዘይታኸስ ዘይደቅስ ዘይዘናጋዕ ዘይጠልም ዘይርስዕ እሙን ተዳይልናስ በቃ እሙን ይበቃ ቃል ህይወት የስማዓልና ሓውና ያዕቆብ ሕራይ ካልኦት أنت داخل أبانا እግዚአብሔር ይደግፍኩም ኣቦና ጥቡቅ راي قدامي تسالونك معرف 5 قصر 14 إتي ዝፅዋዓኩም ዘሎ እሙን እዩ ንሱ እውን ክገብሮ እዩ። እግዚአብሔር መስገን እቲ ዝፀዋዓኩም እሙን እዩ ንሱ እውን ክገብሮ እዩ። ቃል ህይወት የስማዓልና ኣቦና ራይ ካልኦት እሙን እዩ ጓሳ ኣዝዩ ዝሓልየለይ ካብ ማእሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ ካብ ማእሰርተይ ፈቲሑ ዕዳይ ከፊሉለይ በቃ እቲ ዕዳ ናይ ወርቂ ናይ ብሩር ዘይኮነ ዕዳስ ንጹህ ደም መለኮት እዩ ህይወት እዩ ከፊሉ ማለት እዩ። ዝተኸፍለ ህይወት እዩ ኣብ ክንዲ
فتوت زموت أيسأن نخون أبكن نسألات زموت قلت رأي فالنيل وقال أملاخ مالتي كم ما أسرتي فتيه عداي كفيل اللي كابزناي مدري جزية زقدبو ما أسرت زي كونس كابتنا يسيول نياغان انت ما أسرت كابت مرقم كابت موت واقا دوم إنادي حنا مالتي سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሕራይ ካልኦት ኣብዚ መዝሙር ተሊልና سلغالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን መልእኽቲ ሐዋርያ ያዕቆብ ንምትርጓሙ ወይ ንምግላጹ ዘሸግር ኣይኮነን ምስ ዕለታዊ መነባብሮና ዝኸይድ ንኽትርድኦ ከዓ ዝቐለለ ምናልባት ዝኸብድ እንታይ እዩ ተረዲእካ ንኸተግብሮ ትፍትን ከለኻ ጸጋ ኣምላኽ ደል እምበር ኣብቲ መግለጺ ዝቐለለ መጽሓፍ እዩ ስለዚ እንታይ ኢና ተማሂርና ካብዚ ምዕራፍ ኣምላኽ ተፈቐዶ ንሕና ከዓ እንተለና ኣብ ዝመጽእ ናብ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ ኢና ክንሰግር ካብዚ መልእኽቲ ያዕቆብ እንታይ ኢና ተማሂርና እንታይ ኣስተንቲና ኣብዚኣ ምስ ጀመርና ናይ መልእኽቲ ያዕቆብሲ እዚኣ ተረዲኤ እዚኣ እውን ፈሊጠ ንብሎ ነገር ወይ ማዕረ ማዕሪኡ ከዓ ኣብዚ ናይ መልእኽቲ ያዕቆብ እዛ ኣይተረዳእንን ንብሎ ነገር ተሎ ናይ ግዜ ናይ ጉባኤ እቲ ግዜ እሞ ናባኻትኩም يخبنا يعقوب حدا أسرت حدا الرادنا بري يعقوب حدا عسرت حدا حدا هو أسرت حدا يعقوب نأملهن نايقويتان يسوس كريستوس باريا نتنفح يلوم زلو عسرت كلتا نجا السلام يبلوم مالو امنة طبابا أهواتي بين زخونا فتنا أنت بس حكم نخلكم حوس قصروه اتم فتان امنتكم تعقستخم زي قبر فليتكم سي بحنتكوا ايت قدولكم فتصمات ملأت من انت خدكونو اتا تعقز فتصم قبري حلوه ما قصلت مخ اخلا دخل صبو هراي كابزي انت اخنا استنتين كنا دينا بري كابزا زنبب كنا بفولي زستنتن كنا انت سمعنا لغنا دينا بري هراي دينا بري كساب زملسانا امنت طبابن أحواتي ربي نزخونا فتنا أنت بس حكم كله بحقوس تأقصروا እግዚአብሔር ይመስገን قسوا بحقوس كأتقبلوا እግዚአብሔር ንጉዳትና ኢሉ ስለዘየምጾ ቃንዛዲ ሕማምዲ ሽግርዲ ክመጽ ኸለስ ብጾምን ጸሎትን ክንሕዞ እምበር ከነማርር ተስፋ ክንቆርጽ ከምዘይ ብልና ቃለ ሕይወት የስማዓልና ዴና ብረ ራይ ዴና መምህር ሳዳ ኣነ ዘስተንተንክዋ ኣብ ምዕራፍ 4 ቁጽሪ 7-8 እምበኣርሲ ንኣምላኽ ትገዝእዎ ንዲያብሎስ ግና ተጻረርዎ እሞ ንሱ ካባኻትኩም ክሃድም እዩ ንኣምላኽ ቅረቦ ንሱን ክቐርበኩም እዩ ኣቱም ሃጣን ኣዳውኩም ኣጽርዩ ኣቱም ሰብ ክልተ ልቡን ልብኹም ኣንጽሑ ኣብዚኣ ዘስተንተንክዋስ ንሕና ኣምላኽ ሓይሊ ሃበና ቀዳማይ ነገር ብዘይ ሓገዝ ናይ ኣምላኽሲ ናብኡ ክንበጽሕ ከቢድ እዩ ግን ንዲያብሎስ እንድህር በኣምላኽና ጸኒዕና እንድህር ከምዘይ ንደልዮን ንኡ ክንስዕብ ዘይንደሊ ምዃንና ኣጽኒዕና ተርጊጽናዮሲ ክሃድም ምዃኑ ካባና ኣነ ሓይሊ ኣምላኽ ድማ ዝበለጸ ስለ ዝኾነ ንሱን ሞር ብኣዋ ኣሚንና ብዝቐረብናዮ ቁጽሪ ሓይሊ ዝህበናን ዝስዕረልናን ምዃኑ ተረዲእ ቃለ ሕይወት የስማዓልና ንኣምላኽ ተገዝእዎ ንዲያብሎስ ግና ተጻረርዎ ንኣምላኽ ክንግዝኦ ኸለና ኩሉ እቲ ንኣምላኽ ሕጊ ኣምላኽ ስለ ዝጻረር ዲያብሎስ ንኣምላኽ ክንእዘዞ ኸለና ክንግዝኦ ኸለና ድሓርታ ኢሉ ንዲያብሎስ ተዋግእዎ ካባኻትኩም ካሃድም ኣብ ገለ ግን ህዶም እዩ ዝብለና ካብቲ ምኒት ጉብዝና ህደም ይብል ማለት ኣብዚ ግን ስለዚ ከመይ ጌርና ኢና ንዋጋእ ኸ ኣስፊሕብታ መወዳእታ ዘንበብክና ተሸገሩን ብኾይን ጓሃዩን ሰሓዕኩም ናብ ብኽያት ሓጎስኩም ናብ ሓዘን ይለወጥ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ትሕት በሉ እሱ እውን ልዕል ከብለኩም እዩ እቶም ቅዱሳን በዚኦም ዝፍለጡ እታ ካብ ኩሉ ዝፈርሃ ዲያብሎስ ከዓ ትሕትና ኢሉ ኣቦና ኣብርሃም ምስ እግዚኣብሔር ክዛረብ ከሎ
أنا حامد حامخشني اندابل إزارب نيرو مالت قال هيوت يسمع لنا دينا ممهر سارة حراي كالوت تايتا ماهرنا خابز ملأختي أيكوب مخنيات غلو مسمنا بابرونا من البات تذكرنايو امنتن هابتن دخن امنتن طببن هابتن دخنتن تعقستن فتنان مسمعان مقبارن إذا 4 تقصتات اب معراف حدا إنا نرخبو مالتي اب معراف كلتا بزعبا متنققتا أدلو زي مقبار امنتن قبرن يقلص مالتي اب قصر سلسته بزعبا لسان كام إداب لسان منش برخت وي منش مرقم منش هوت وي منش موت كتكون كم سخيل ني لساننا أزينا خنتنققلو كم زقبانا يردانا معراف 4 بزعبا عالمن كريستيانن عالمن اغزابيرنا املاخ مثلا نعلم مفكار كان املاخ مثلا مخان حدا قليان نخلتو قويتوت كجزاء كم زي يزقلصلنا اب معراف 5 نهبتا ماز توهبه سمعتا تعقستن صلوتن ازي قند ارستي حزل 14 زخونون اسانا ارستي يناري إنا مالتي بزن زحلفا صومونن كلتقنن مالتي حراي زستنتنايو وي زي برهلنا خبرهلنا ندليو نجر تدا هليو وي زيا تردي ابزا معرفنا يعقوب مسبص احنا مصحفنا يعقوب سي زيا تردي نبلو انتلو أنت دخلتنا بونا حراي بنا يعقوب أب ملأختي يعقوب معرف حدا قصر 11 سي صحي مسوعيات وصمو نتي سعر تنقصو اتعنبابا خايرقف دمتر يتد ما يطفئ كم وني تهابتان بمقدو حرر يو أب تبل زيادة ما تحفش هاوتي ناي ملأختي يعقوب أب امنتن تقبارن انديو قل أب زي آخر انت اللهو قل حجي سالوخو دحر دا كنتاي كخوني أنا حجي آلني صبحك نتزلو حجي يبلين صبحك أبزي أب امنت እግዚአብሔር كل ጊዜ امنت እግዚአብሔር እንተኾይና ንእግዚአብሔር ኣብ ዝኣመናዮ ኩሉ ነገር ክሰልጥልና ኩሉ ነገር ክንረክብ ካብ እግዚአብሔር እንድሕር ተፈሊና ከዓ ልክዕ ከምቲ ዓሳ ካብ ባሕሪ ዝወፀ ክንከውን ከም ምዃንና እዚኣ ኣነ ንዓይቲ ዝተረአየት ነቦና قال هيوت يسمع لنا بطعمي صبو بزعبتي سماوي هيوت كنحسب زعبا نفسنا هم فكر زدلينا ها نسي بقى لومي قبزنا لنز قبزنا زي صباح بأرقان كلواتي لومي هابتلن زهابتي صباح بدخنت كتأف خيلي ويقادي فيه خيدي ويقاد لومي أبسلطان الله بزحات سباب تحتي رقيس الله صباح كأسبات قمتي لون كرقص انه اليوم اتي مودعتها قن بقاتي مس أملاخ زلنا هيوت قن كمي كم زخوانا نسخاتكم كابت هياون نزل عالم زنبر كاب زيت أفق عليهم اللي بزعبات سماوي كبر خجلس كله بزعبات مدراوجن كل سب كم سعر كله خبرو كم عم بابا مروري أبزبنا بعلمنا ترايس كندي نجر ترأي كندي نجر لنا مالتي سلازي صحاي مسواعات وزمو نتصعرت هنكسويل نتصعري نجوه مس عم بابو مس كلام لا جلس أنه ما يندزي رخب الشعوت عم بابو يرقف دمت رئيته خايت أفئله أبعدنا من الباتهم عبيتي تذكر وإيهم زيهم كان بعل متاتع زا مسلو أتعم بابا وقحتا بكا كمي زخانة كل لي تسليم وزنح مالتي صحيح برق كله نفاس كجمر كله بمولو أتعم بابا نابت مريف رقف رفد مسبلة عم بابا زبها لا يفرقني خامل حجيتي قال أملاخ زبلون أبت تكبار بزر آخي ياخد ذكره الله خا زيادة يبرها الكم قال هو يسمع لنا حونا يعقوب يعقوب معرف 4 قصري 11 يماستنت معرف هذا قصري 11 يماستنت نملنا حراي كالوت حراي كالوت كابز مل اختي يعقوب حمش معرف مالتي ناي شدش سومون تمرت متقال لينا حزنا زلنا كابز معرف زي كامل اختي يعقوب انتينا تماهرنا
تحانت مس أملاخن مسبن تبأسنا نخالوت سبات نبأسلا كباد زخونات لسان كام إداب لسان كام عقاب لسان كام كوزصار لسان منش مرجمن منش بركة نيلن بخلتي تقيسوا مالتي هراي كالوت انتي استنتنا خابز ملأختي محبتنا فرويننا حجري أنا عن تويد كحفا بالكلها حجاب بمركتا هراي كاتل فروينا هاتي أما عراس سلسة يزلخو كلتنا قرستنتينة كم زربالكم موضع لسان مالتي اللسان سي أبقى 4 رح نقرنا خلص إنه مركب جمع كندي عبيتي كنس خنسانسي صبوا الله خنسانسي كنسي ببرتع نفاس إنات خببت نابتي فقاد مرحي زدليو بنشتقهم سخان إيان زقانعا همو جمع لسان نشتو أكال إيا أمو بعبي نقر تمكاحلو نت نفسنا دما بلسان ناس تركسو إلو لذش ولا طبق غيرنا عند حر لسان حما كوينسي نتعمي قبل يكون سلذش عقد إذا لسان نقاط أترسي عقداسي إيو تعمي أملاك يردعنا كلاي ما كان مجمرة أحواتي تجددوا فردي كم نقبل فليتكم بزحات ممهران أينكم له إذا كاب كنزارب كنسمع يمرد أنا الحمام هران كل الناس كنعبونا ينخلينا تمام سنتينا مالتي قال هو يسمع لنا سبقنا قريخ استنتينكي إذا السكاني الوازلون أبا مراخب أما خاين توسينا تاستيرسو مالتها تاستيرسو سن بملئ ثامنة مكينا نايتار نستني إشتوي مغنان كساب كندينا بحدقات تحدحنكا نتاستيرسو بتخكل محازان ممرحان كأخساب كندينا بتزدل خياثة بصحكا بمتنقطع نتي أبعلي أبحر زقات منسي حدا إشتوي سب نزو كله مركب كمرح كله حدا إشتوي سب نزو كله بتاح كمرح كله بعيننا نريو مالتيو تي أخالا إتخاتي ممرك تكون مدلاي تمرتخات مرت كريستوس زي كونس نسخات دليو كتكبر مدلاي أزيح أبا حدا جنياي صبوغي خستنتين كحبتنا فروينك على هوت يسمع لنا حراي حاونا ممرتخ الماريام ممسارة إيدن حافظ بلال قدمي نو ناي أنتو يسوري أوكي أنا سي كلتنا قراتي رئي أفتح معرف حادة فقدي أسران كلتن دلاسي قبرت قال كونوا رؤسهم النات أبوركم سماعة تراي تكون حجي تا كان مسمع سي وي كان فلت أسي أي رحقنا نفلت علينا جن كنقبرو يخبدنا له تا كالأيت خاء معرف سلسته فقدي شو من ترى الله جناخن اللسانسي حارس أبوكا كجزء أي تخالو نسا زي تعرف أكيتي زغت الحنز زملائتها حج كلتي أنسي كم زبحادو قينا زخدا يمثلا أنت الألستان كهت قد تدخل كونكاسي تي حادة تكبارات تقبروا لها مالتي لسان كازي تقد تلها كونكا أني نت تكبارات نت تمهر كاسي أي تقبروني حادة لها مهناتو تي حمانا قراد جمر سبوي أفكا خجك زارب مسجمرة ولا مثلنا يبوتات من الله أفكان كانسي وازايت المدو يمزولو مبزحت جزء كل باي كزارب أنا تاي ناي كالق سبلها أوازان حتى بزحكون كذا رباخ مولك كاي خيلي سلازي بستخال متن انت نزيئة تقصي أذكرنا ياسي كتحجزنا تخيل يا بهلاي ناي بحكي قال هو يسمع لنا هو تقدميتي قبرت قال كنو 11 كلتن قبرتي قال كنو تخاسال سيتخا 3 تخاتي لسان الناس بقى انتي نتقموا له خمزلنا نفلت مالتي منጭ برخت ወይ ምንጭ መርገም እንደህር
كحماق صبغ تراي نزارب علينا خن فقد أملاخ تراي نزارب علينا منش مرخت كوين الله مالتي اندحر እግዚአብሔር ዘይ ከብረሉ አንጻር ቃል እግዚአብሔር نزارب علينا خاني منش مرغم كوين الله مالتي ስለዚህ እንታይና እንገብር ደስ በለና ኸውን ኸእሊ ንጸለው ኸውን ኸእሊ ተخنزارب ወዝ ሐሰብና ግን ከም ቃል እግዚአብሔር ዲ ከም ቃል እግዚአብሔር መሰረት ዲ ምስ ቃል እግዚአብሔር ይጻረር ዲ ንሰባት ይጎድእ ዲ ንሰባትከ ይጎድእ ዲ ንሕና ቀሊል ኮይን ይሰማዕና ኣብቶም ካልኦት ሰባት ግን ካል መልእኽቲ ከብጽሕ ይኽእል ማለት ስለዚህ ኣብ ዝሓለፈ ግዜና ዝረኣናዮ እንታይ እቶም ዝሓልፉ ኸ ኣይጸርፍዎ ነበሩ ኢሉ ሓለፍቲ መገዲ እኮ እዮም በቃ ዋ ዝኾነ ሕማቕ ንዝረኸበ ሰብሲ ፈታዊኻ ኩን ጸላኢኻ ክድንግጸሉ ዝግባእካ ሓለፍቲ መገዲ ኸ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ንኻል ጉዳዮም እንዳሓለፉስ ቶም ሓለፍቲ መገዲ ኸ ጸርፍዎ ነበሩ ኢሉ ወንጌላዊ ኣቐሚጥሉ ማለት እሞ እግዚአብሔር ይደግፈና ዓብ ነገር ይኹም አስተንቲንኩም ሓውና መምህርት ማርያም ዘመን አገልግሎትኩም ይባርኽ ሕራይ ካልኦት ካብዚ ምዕራፍ ናይ መልእኽቲ ያዕቆብ እንታይ ኢና አስተንቲና እንታይ ኢና ተማሂርና ኣባይና ዘለና ማለት እዩ ንሕና እንተለና ኣምላኽ ተፈቀዶ ንሕና ኸ እንተለና ኣብ ዝመጽእ ጊዜና ቀዳመይት መልእኽቲ ጴጥሮስ ኢና ክንርኢ ሕራይ ዝኾነ ሓሳባት ዝኾነ ርእይቶ ዘስተንተንኩሞ ሕቶ እንተልዩ ክንቅበለኩም ሰምዓኩም ኢና እንደዘየሊ ግን ኣቦና ኣበይ መላከ ሰላም ቃለ ማዕዳን ገይሮም ብጸሎት ከዓጹልና ናቦና ናብ ኣውደ ምህረት ብኽብሪ ይዕድም ኣራያ ኣቦና ቃለ ህይወት يسمعلنا زمن أقولكم بارخ كما قلنا حونا ممهر كم تلمود لو مدما نتنزغنا يا حمش سمع رافات صميكا تنكند عندي نسمى وكسي نيبوتات غيركا بسفيحو بريخا زغرب كالنا جزيه كفيلكا جزيه هيبكا واغا خفيلكا خمو املاخ دما واغا خفلكا ني املاخ واغا دما كل جزيه كبريمو كل غعزه خدما زيابير مساخا يكون كتغلغل نبر دحونا سدرا بيتي يعقوب دما زماريه ملاخت يسمع لنا كل جزيه كزمروا له ينبركم كلكم ترداكم كابزن حمش سمع رافات كتسنتنو حسابكم كتبوا كتبا زمسخن دمان كلكم قلقلتكم يبارخ نايب حقي قلت زخوانا خمتي أبونا زولو ودما زمال اختياب قفلي زبالة معالتاوي شرحنا كي تزاربنا أين وعلنينا كي شرحنا أين وعلنينا ما بتفعل لي نجر بس معالتاوي زخيد هوتنا زمهرا معرفات ينمو نتنقد له زنبرنا خن ملعلو نتنقاقيو زنبرنا كن الرملو نتنقبط زنبرنا دما بزي ملأخت زتماهرنا كنقنعلو دما أملاخنا كاب سمعت طرح مخان أدحينو قبرتكم كون يابير يحجزنا أبتا معرف حدا قطري شوعتن شمنتن كل تزلب سبعي بكل ما قدو صنع يكون نمو اتخمزي زمسلة سب كاب قويتا قال زقبل أي مسلو أملاخ بخل التلبي ويدما بخل التمجدي أي ركبن أيو مكنياتو لبخان حراب كل تغفيلو ناب امنات ناب ترتر نابي قبرو دخون أي قبرون نابي خلو دخون أي خلون يمان سقام كقامات لكا سلا زخل بخل التلبي نأملاخ كنرخبو كاب أملاخ دما ندوليو خنقبل
نحطنا ملسي نزا حسبنا يدما ፍጻሜ ክንረክብ ኣይንኽእልን ኢና እሞ ካብ ክልተ ልቢ ካብ ክልተ ሓሳብ ካብ ጥርጥር ወፂና ብሓደ ልቢ ንኣምላኽ ክንቀርቦ እሞ እሱ ድማ ደለናዮ ክህበና ቃሉ እሙን እሞ ብሓደ ልቢ ንኣምላኽ ክንቀርቦ እግዚኣብሔር ንኹልና መመልሹ ሓይሊ ይሃበና ኣብታ معرف كلت دما قطري 17 أستنتينه كأمخا أمنت قبر انت زي باللاس نرأسا موتئيا إلو زي ناي زمنا شبكات وي تمرتي انت دعا سمعنا يو أبزخواني مرخو بزهان إمان رحمبر دحين كأخا أن تبهله ودسب سناي قبري كم زيد ليو ودسب دما صبو كقبر أملاخ كم زعزوزو زرسع دارقايو واتأمنت منشيو قد حونا ممهر نزيئة كابنا يبوتا تامسين تايلو نارو كلتا خنفي زي بلو عف كنفر يكئلن يلو نيرو تحادا خنفن دحرسا سيروسي بتحادا كنفي كنفر يكئلن ايو كلتا كنفتا اللي وقت نفيرو ابتدليو كبت صحيح اليو لك عبز دما كم اخا امنات قبر انت زي باللاس نرأسا موت ايا اما ناي بحق امنتنا ناي حق امنت صنعت امنت مخانات فلت انت يا بمنتا انت دايلنا بي سناي قبري كان سني خلنا يا ابوناون تقيسم لنا نرم ابراهام ناملاخ امنمو نصدقو خوينو دما تقصرلو ابونا ابراهام زياده كله امنتو بقبري زصنعه نتحد ودو يساب اب سدت نعسران 5 عمت عملو عدمي ادما 100 عمت تصبي زرخبه ودو حدد اللي سوى اللي مسبلو እግዚአብሔር ندحريت كيبله نتوزع من املاخ نتحد ودو 100 عمت تصبيو زرخبه نعوخ سوئي ما قد 3 معلتي كيدو نبرخا وسيدوه ويا امنك نتحاد ودي بؤو زبزحن بؤو دما زباره حزبتات عالم كبارخي ام زبلكاني نعوغنا اي سوؤني كما يغركا እግዚአብሔር አምላክ ክልተ ቃል ትዛረብ አይቦሎን جي نتا امنتو بغبري دما اشنيوا امو صنعت امنت كتلونا اميننا دما صبق غبري كلونا دما እግዚአብሔር نخلنا يحجزنا أمعرف سلسة دما كاب قطري 15 جميرو كساب 17 مدراوي طبابن سماوي طبابن إلو إيو نخلتين الناس أصيرو قليصوان نتا مدراويت طباب انت ايلوا سقاويتن سيطاناويتن ايلوا نتا نايلا عطباب دما نصهت ايا سلاماويت لامتي سمع محرتن صبق فرن زملأت بزي زريتن بزي قبزنان ايا ايلو اما اينيتي طبابيا نعنا تطقمنا اينيتي طبابيا اب املاخ تبصحنا اينيتي طبابيا خ مش املاخ ام منقص املاخ موارستي تقبرنا دما
نريئة اللونا مو نتا سماويتن نتا نصهتن نتا لئمتن نتا سمعن نتا محرتن صبق فرن زملأت سماوي طبب نعاء كنحز እግዚአብሔር يحجزنا تا سماوي طبب كابيا كابل عليا سليا خنصلي سماوي طبب هبني طبب كاغلصلي مخرخه هبني مخنياتو طببኛ ሰሎሞን ዝፋና ብኡ ሕጁ ምስ ነገሰ ኣብ ካልኣይ ነገስቲ ኣብ ቀዳማይ ነገስቲ ምዕራፍ 3 ኣብ ዝፋና ብኡ ምስ ተቀመጠ እንታይ ኢሉ እግዚአብሔር አምላክ ኣብ ዝፋና ቦይ ዳዊት ንንግስነት ተቀሚጥካ ንለኻሞ ኣነ ድማ ንእሽተይ መንእሰይ እሞ ኣብዝኾም ሕፃ ባሕሪ ዝበዝሕ ህዝቢ ካሲ ክፉእን ጽቡቕን ፈልየ ምእንቲ ክመርሕን ከመሓድርን ሲ ጥበብን ምኽርን ሃበኒ ግለጸለይ ኢልዎ እንታይ ዝልምን ዘሎ ሰሎሞን ነታ ሰማያዊትን ነታ ናይ ላዕሊ ጥበብ ዝልምን ዘሎ እግዚአብሔር ድማ ነዊሕ ዕድመ ስለዘይለመንካ ሕነ ጸላእትኻ ክትፈዲ ወይ ድማ ሃብቲ ካልእ ነገር ስለዘይለመንካ እቲ ዝለመንካዮ ሂበካ ኣለኹ ቅድሜኻ ዝነበሩ ዘይነበሮም ብድሕሪኻ ዝመፁ ድማ ዘይህልዎም ድማ ጥበብ ድማ ሂበካ ኣለኹ ኢልዎ እንታይ ስለዝኾነ ነታ ሰማያዊት ጥበብ ስለዝደለያ እሞ ንሕና ድማ ነታ ሰማያዊት ጥበብ ካብ ገዛና ጀሚርና ከመይ ገርና ክንመርሕ አምላክ ጥበብ እንድሕር ሂብና ንጎባጥ ከነቅና ነቲ ጨካን ለዋህ ክንገብር ነቲ ዝጠፍአ ክንመልስ ንኽእል ኢና እሞ ጥበብ ሰማያዊ ጥበብ ክንልምን ሰማያዊ ጥበብ ድማ ኣብ ዝንበረኸት ኣብ ሰማይ ድማ ንህይወት እያ እሞ ብኸምዚ ክንብል ድማ እግዚአብሔር ንኹልና ይሐግዘና ኣብታ ምዕራፍ 4 ዘስተንተንክዋ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ትሕት በሉ እሞ ንሱ እውን ልዕል ከብለኩም እዩ ከም ሓቂ ሎሚ ኣብ ዓለምና ካባና ካብ ደቂ ሰባት ትሕትና ጠፊያ ዘላ تعبيت اب كلنا الله تحتنا قنا دارقات قبيرة أزلا أملاك دما قدم زخون يكون أقل قلتنا بتحتنا تزي كوينو شبكتنا صلاتنا هيابنا كل أقل قلتنا بتحتنا انت زي كوينو ولا حنتي واغا يبولون سلازي حواري ايقب اب قدم እግዚአብሔር تحت بالمو نسدما لعل كبلكم ايو بزحلو كم مثالي تحت كينبل انا تطقسه ادغز غبركا طيق غبرو حني زي فدي ود ادغي انا تباهله بزيح خات سمع كد كويسا كاب سماي زاكل نمدري وريد تحتيلو ام مدري دما امان ودد خازي ولدلو ام مبلع مالي دما توليدو امو تحتنا اب صلاتنا تحتنا اب غلغلتنا تحتنا اب صومنا تحتنا اب كله انتنانا ولا مسبك النبر تحت اندحريلنا ام مريت كوف اندحريلنا ام منبر كوف كنبلينا اب تحت كوف اندحريلنا اب لعل زبله دما كوف كنبلينا اب لعل زبله بتعبيت كوف تايلنا كن شيبه ماوريدم اب تحتيهم كدربينا امو اب قدم املاح تحت كنبل نسدما لعل كبلنا እግዚአብሔር እንኹልና يحجزنا ابتا موداتا معرف حمشتا دما
قطري عسرت شدشت أستنتينه بأرسي ما أنتوا خطفوسوا نحد حدكم حتياتكم تأمنوا ما أنت نحد حدكم تصليوا صلاة صادق بجبرة بزح تسلت إياه بأرسي ما أنتوا خطفوسوا نحد حدكم حتياتكم تأمنوا كدما زخون أيخون كدمي ناب صلاة مقراب ناسي انتاي كنقبر كم زلنا بحاتياتنا كنأمن بحاتياتنا تأمنا ما انتنا نحد حدنا دما اندحر تصلينا نحنا نخلقات كالوتنا عنا دما انت تصلي ملنا انت تصلينا لهم بأمنة دما انت خويناتا صلاتنا بقبرا دما كتسلت كم مخانا بتعبيت بأننت بمن كماي زصلى صلوت انت دا خوين قل نودقت انبر نتنساء كونن نحسرت انبر نخبري كونن نخسار انبر نمخسب دما اي كونن بزي اقرأك عصم الاختي اب وانجيل لوقاس مراف 18 كاب قطر 10 كساب 14 زلو انت دا رئينا يو بزعبات فريساون بزعباتي تقاون كلتي ام ابيت صلوت يوم نيرم كلتي ام دمان صلوت يوم دويلهم نيرم ات فريساو خصل خلا ابسمون كلتا معلت تصوم كاب غنزبي 20 يوص انكوا كمتم زموتن كترتن انكوا دما كمز تقاوزي اي جبركني يلو يصليو يصلي ينرو اتي صلات قد انت اي نور اندحريلنا تحتنا زي نبرو انا الناس زي نبرو صدقو هنقر مبر حاتياتو هنقر ايكونن مصيو كعب مبر اب قدم املاح تحت كبل ايكونن قريبو اتي تقاو قد قويتاي نعاي نحط محرني إنا بلا إسأل نرو اتي حالفاتي صديقو دما نابيتو تمال سبلنا كبرنا أملاخ يكون أمو إنا تسألنا خلنا خينيس خاسر إنا تسألنا خلنا دما ناي صلاتنا ملسسي إنا صلاتنا مسجزي أبكند مسجزي أبيهر زي تعرقنا مسجزي أبيهر زبأسنا كيكون ما يجمريا خمزة تقاوي بحاتياتنا تأمنا ما انتو خطفوسسي نحاد حدكم حاتياتكم تأمنوا قدم فوس مدلاينا حاتيات حمامي ننبس زقات لحاتياتي أما نحاتيات فوس خنركب قدم حاتياتينياتات مخاننا خنأمن نحاد حدنا دما بصولت كنداقا فمو تان نصليا صلوت دما بقبرا بزح كم تسلطيو زبل زلمو سلخلو እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ንመልእክቲ ያዕቆብ አጀሚሩ ዘፈጸመና አምላኽና ምስጋና ይብጽሐዮ ንዝመጽ ደሓና ቆኒ ድማ አምላኽና ናብ መልእክቲ ጴጥሮስ ድማ ብደሓን የሳጋገረና ስለኹሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና ይብጽሐዮ ይቅረታ ቁርበ ደቃይቅ دحاني خلت دقيقة مع سعود سلازخانة أما بصلة كنعصو مدبنا سمع بولدو من فس قدوس هذا أملاك أمين قدس إجابير أملاخنا سلا خلو تمسجن نخن جمر زنقاق حقنا جمرنا نخن في الصمد ما زي تفلقنا نسخة خما كورن مسكانا نعخايكون نجمريانا زقبا عزيز خفت كالنا نمسكنك أبتتخفت قبا إدما تساتفتي خنكون زقبر كاننا دما كبرن مسكانا نعخايكون زقبا أزي أملاخنا بمنفاس النعبيلو بأمنات النصنعلو تحت النبللو مقدنا زغنعلو كل نقرنا تصبقلو ناي قبر سبات نخونلو حتياتنا تأمينا نبخا
فوس حتى دلينا بأمنة نقربلو نعاها نقربلو سيد عندما نرحقلو قبائية قبرلنا أملاخنا زقال زن مهارز لنا أبي وتنا كرئة كان وهلو له إذا أنا لما نتزرق على أملاخ دما زفر إما كينا مكنو كنت أب كوحي أوسن مجدي أب إشخ زتزرق زي كنا سنتايدا كنتي أب صبق بتاع تزرق أب كند حدا سلاسة سسام إتسناي زفرة لبنا دما أملاخنا كنت صبق مريت كوينو نزز زرق زلك ألكا زبقول أب كيلو دما زفري قبرلنا سلا كله تمسجن صومنا بارك لنا قدسلنا نبوتاتنا نبيات كم تقبل كلام تقبل لنا سلامة جمير كاب سلامة فتسمنا اسخات ولدل لب زدالو صمون صلاتن سبعين قبرلنا زلو مليتي النقعزو نعقل قلوت ناب قدس جبريل نير كدما أملاخنا مخادنا سلام مملاتنا سلام أقل قلتنا دما أملاخنا نعخان خبري نعنا دما أبزي أم مدرين برخات أب سماي دما نهوت قبرلنا تماؤد صنحو بسلام كتصنحنا نحنا دما بسلام كنكيد كبر خاز قلت صلو نقدت إيروساليم قبرلنا أب حمام زلو فوسلنا أب حزن زلو تصنن علنا تجنقم زلو رهولهم تميم زلو نسعلنا بسقاب نفس تأثر تحلنا فحزب ولا أكبلنا أب صعبا مكراب شقر زلو مسترف ترلهم زولدنا يوم باريكا قدسكا ناتكا غير كعبيلنا أو وفر زلو دحان يتولنا أما قشا زلو دما دحان ملسلنا كم تنهوريات زمهار كايوم أب سمايات تنبر ربنا نبلنا نسوع كالنا سمكا يقدس من قصغات متا فقال كام تاب سماي كم دما أمدريخون نعلت مقبنا لو مهابنا احنا نتبدلنا بدلهم كم تحدقنا لهم بدلنا نعوسانا ندقلنا كم كفاد احنا النمبر وفتناي تأتونا من قسن حيلين كبرن نزل على منات كاين معمين وزت يا مريم نايك قدس جبريل ملا سلامتا سلام لك له حلنا غدن قليخي شقاهون دن قليخي أدي جابير سواد كويتا سراوي سلام لك له الشغي كاب أنا سبرختيخي فرقر سخون برخيو أو ملتا تسقى جابير مساخيو أو في السيتي داسي بالكي حتى أتناصر يلنا نفتو ودخي يسوس كريستوس منتانا حرات لمن لنا أمين استاوي سري زينا أملاكنا مدانا يسوس كريستوس كاني كانا سريات يدم ساسي أبسا ولدو لبروك ساتي برهان أنتم أويا كانت أويا دياقنات إدو أنا سايرقوز أنات ببسمكم وكنوا فتانون سحاني يرسيانيس كلوان سميات زيو مهار النكرسوس مال عصر تغلتين زيو مهار النكسوس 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 كمون بنت اجزيتنا مريم مهار النكرسوس مال عصر تغلتين بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم نكسوس بنت اجزيتنا مريم مهار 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 نكرسوس بنت اجزيتنا مريم مهار نكسوس بنت اجزيتنا مريم مهار نكسوس بنت اجزيتنا مريم مهار نكرسوس بنت اجزيتنا مريم مهار نكرسوس بنت اجزيتنا مريم مهار نكسوس بنت اجزيتنا مريم مهار نكرسوس صقا قويتانا يسوس كريستوسن فقر እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን أبلع علينا أبلع لكلكم من أبلع علي أبزل لنا يبطان حصفن دربن كوين يورد كبرن مسكانان نعم لاخيكم نخلكم زمن أقل قلتكم يبارخ برخ مشت برخ ليتي يقبر لنا أمين أمين أبونا تسألي صلوت تمهللنا يوم هللا أبكر مجزابير عريقو معاد زغرر محرد زورر يقبر لنا استمهرنا مرتخاء سالسان سسان ميتن سنة فرفرينا كنا برلو خنصحت قالو እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይሆነልና ሁሉም ህዝብ እግዚአብሔር ካ ነዝ ቅዱስ ቤተ ክርስቲያን ተውባ አገልግሎት በጥባትን ባንቃ ድወን ክትካታተል ወዘምሰኹም ትብሕቡ ዝር እግዚአብሔር ሴተ ጻድቃን አስበተፈታን ይኽፈልኩም ትብል ቅዱስ ቤተ ክርስቲያን ነቲ ክሳብ ሰዓት ዝብዳሕነ ሰላም ዓቂቡ ጀሚሩ ዘፈጸመና ልዑለ ባህሪ ፈጣሪና አምላክ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ብፀሐዮ ነዚ መጽኻ ሰናይ ፈቃዱ ኮይኑ ብድሂው ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንራኸብ ቅዱስ ፍቃድ ይሆነልና
توم ليتنا زخونة سلام ليتي قبرلنا توم معلتكم زخونة خا سلام معلتي قبرلكم روح ساو دامت أمين أبوتاتنا يقال هوت بسلامة جميل فتصمنا مسكانا يخنو نقدنا خاقنا مشي تقبرلنا حق آمين السلام لوام ليتي آمين سلام ስለዝነበ ስለዝነበረና ናይ ትምህርቲ ግዜ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ቃለ ህይወት ይስማዓልና آمين آمين حبتنا عللتا صحيفات اللي أبتنا مزمور أي رأهوان أبت شات سنها كلا قدامي قرنت قولسيه كلتا عسر تربعة نتبه حقاقات زقاو منان زباء سنان زنبرت بإيد صحفت عدا دمسيسو خاء نعو أمسكال شنكيرو كما أخلا رحاقو زبل أبتا كما أسر تيفتح عدا كفيل اللي يتبل نبرت مزموريا أبقزيو زي مرأيي يقريتا حجي كريا زردا أن أملاح كأخبر مسكانا يبصحيو አሜን ቃለ ህይወት يسمعنا አገልግሎቱን ይባረክ ለይት آمين آمين هي كلها ناقل قلوتي بارك زابير አሜን لوام ليتي ملاح يبارخنا نقول لهنا سلام ليتي እንደ አቦይ ያዕቆብ ፋሚሊ ኮይንኩም ዝዘመርኩም እግዚአብሔር አገልግሎትኩም ይባረክ አኹም የማስለና ድማ آمين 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 هاي السلام ليت بدقامي روح ساود عمتك برلنا بسلام يراخبنا